ختم ایسا نہ آستانہ ہے۔ لحد میں آئیں گے آقا، سنا ہے لوگوں سے۔ لحد میں آئیں گے آقا، سنا ہے لوگوں سے، کہ امتی کے لیے دید کا بہانہ ہے، کہ امتی کے لیے دید کا بہانہ ہے۔ کرم کریں کہ سخی آپ کا گھرانہ ہے۔ میری زبان کہاں ان کے ذکر کے قابل، میری زبان، میری زبان، میری زبان کہاں ان کے ذکر کے قابل، انہی کے ذکر نے ہم سب کو بخشوانا ہے، انہی کے ذکر نے ہم سب کو بخشوانا ہے۔ کرم کریں کہ سخی آپ کا گھرانہ ہے۔ ملی ہے بھیک جو افضل کو صدقہ آل نبی، ملی ہے بھیک جو افضل کو صدقہ آل نبی، یہی ہے میری کمائی، یہی خزانہ ہے، یہی ہے میری کمائی، یہی خزانہ ہے۔ کرم کریں کہ سخی آپ کا گھرانہ ہے کہ کائنات میں ایسا نہ آستانہ ہے۔ سبحان اللہ۔ دنیا میں دو ہستیاں ایسی ہیں جن کی عزت اور احترام ہم سب پر لازم ہے، والدین اور استاد۔ والدین ہمیں آسمان سے زمین پر لاتے ہیں اور استاد زمین سے آسمان کی طرف لے جاتا ہے۔ استاد روحانی باپ کا درجہ رکھتا ہے۔ والد جنت کا سب سے بڑا دروازہ ہے، باب الاوس کے نام سے جانا جاتا ہے۔ اور ماں کے بارے میں میرے پاس لفظ نہیں ہیں، صرف اتنا کہوں گا، لوگ مسجدوں میں، مندروں میں جنت تلاش کرتے ہیں۔ لوگ مسجدوں میں، مندروں میں جنت تلاش کرتے ہیں، فرصت اتنی نہیں ملتی کہ قدم چوم لیں ماں کے۔ آج کی یہ خوبصورت شام جو رات میں ڈھلتی جا رہی ہے، آپ تمام خواتین و حضرات کی محبتیں سمیٹنے کے لیے سجائی گئی ہے۔ ہم آپ سے اردو، سرائیکی، پنجابی، پشتو، سندھی، ہر زبان میں گفتگو کریں گے، لیکن یہ اس وقت ممکن ہوگا جب آپ کی محبتیں ہمارے ساتھ ہوں گی۔ ہم آپ سے محبتیں تالیوں کی صورت میں مانگیں گے۔ ایک بار اپنی موجودگی کا احساس دلاتے ہوئے بھرپور انداز میں تالیاں بجائیے گا۔ آپ یقین کیجیے، جتنے لوگ بیٹھے ہوئے ہیں، سردی بھی نہیں ہے، پتہ نہیں آپ لوگوں نے ہاتھ کہاں چھپا رکھے ہیں۔ بھرپور انداز میں تالیاں بجائیے۔ Please put your hands together. آج کی یہ خوبصورت شام جو رات میں ڈھل چکی ہے، آپ تمام دوستوں کی محبتیں سمیٹنے کے لیے سجائی گئی ہے۔ مجھے یہ حکم ہوا ہے کہ یہ سرائیکی وسیب کی، سرائیکی کلچر کی ایک سالگرہ ہے، جس میں ہوسٹ کا، کمپیئر کا سرائیکی بولنا بہت ضروری ہے۔ میرا چونکہ سرائیکی سے تعلق نہیں ہے، لیکن ذاتی طور پر میں سرائیکی زبان کو بہت پسند کرتا ہوں اور مجھے بہت پسند ہے۔ میں کوشش کروں گا کہ آپ سے سرائیکی میں بات کروں، لیکن اگر کہیں غلطی ہو جائے تو مہمان سمجھ کر معاف کیجیے گا۔ میں کوشش کرتا ہوں کہ آپ کی دل آزاری نہ ہو۔ میری باتیں اگر آپ کی طبع نازک پہ گراں گزریں تو مہمان سمجھ کر معاف کیجیے گا۔ تو سرائیکی کی ابتدا اس خوبصورت شعر کے ساتھ کرتا ہوں، اس پروگرام کے ساتھ کرتا ہوں۔ پڑھاں بسم اللہ تے سبحان اللہ، لکھ شکر کراں تساں آ ڳئے ہو۔ تشریف رکھو، سک ݙاڈھی ہئی، ہتھ پیر چماں تساں آ ڳئے ہو۔ تہاݙی دید ݙٹھی، ساݙی عید مٹھی، قربان ونڄاں تساں آ ڳئے ہو۔ تھیا میں عاجز تے رب راضی، خیرات ونڈاں تساں آ ڳئے ہو۔ لالے دی آواز ایویں نکلی ہوئے جیویں پچھوں کہیں کھتی اچ گھتی ہووے۔ وݙی ڳل کوئی نہیں، بندے پھس ویندے، نہ قہر ورسا، اساں پندھ کرنے۔ وݙی ڳل کوئی نہیں، بندے پھس ویندے، نہ قہر ورسا، اساں پندھ کرنے۔ ݙٹ کوڑ فریب دے لاریاں نال نہ رات دھما، اساں پندھ کرنے۔ نہ کوئی حال حویلہ گھن اتے نہ رات ٹکا، اساں پندھ کرنے۔ ساݙا پندھ ہے خادم پیریں دا، ساکوں پیر چما، اساں پندھ کرنے۔ آپ نے آریک کس لیے رکھی ہے؟ ہاں، اصل میں دوست، میں بھولا آدمی ہوں، مجھ میں دو خامیاں ہیں۔ ایک تو مجھے سنائی کم دیتا ہے، دوسرا دکھائی کم دیتا ہے، سامنے بیٹھا ہوا بندہ اندھا نظر آتا ہے، تو یہ میرے لیے پرابلم ہے، تو آپ میرا ساتھ دیجیے گا۔ بجائیے گا ایک بھرپور انداز۔ جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاݙا تے ساݙا ساتھ رہسی 2 گھنٹے 45 منٹ، تے یقیناً اساں ہک ٻئے نال محبتاں ونڈیسوں۔ تمام دوستاں دا مہربانی، شکریہ، دیا، کرپا، کائنڈنس، آشیرواد، تمام زباناں دے وچ شکریہ۔ اساں کوشش کریسوں کہ تہاݙے نال جتنا وی وقت گزاروں، اچھا وقت گزرے۔ تے اچھا وقت تاں گزرسی جو تہاݙے تاڑیاں ساݙے واسطے آکسیجن دا کم کریسن۔ Oh my God! سئیں ظہور حسین دھریجہ صاحب دی سرپرستی دے وچ اڄ دا اے پروگرام تہاݙے سامݨے۔ پروگرام کوں ترتیب وچ ݙیوݨ توں پہلے میرے کول جیڑھی لسٹ آئی ہے، اوندے وچ ڈھیر سارے ناں ہن شاعراں دے، ڈھیر سارے ناں ہن سنگراں دے۔ تے کوشش کریسوں کہ وقت دی کمی کوں مد نظر رکھیندے ہوئے سارے بھراواں کوں موقع ݙیوں۔ اگر کہیں کوں موقع نہ مل سڳے تاں معذرت چاہسوں، کیونکہ وقت دی کمی ہے۔ لہذا پروگرام کوں شروع کرݨ واسطے اساݙے کنے شاعر وی موجود ہن، جھومری وی موجود ہن، تے خاکے وی موجود ہن، تے سنگر وی موجود ہن، تے معزز مہمان وی موجود ہن۔ انہاں معزز مہماناں دے وچ جیڑھی لسٹ میرے کنے پڄی ہے، اوندے وچ سب توں پہلا ناں، ٹاپ آف the list, سئیں ظہور حسین دھریجہ۔ جناب سئیں سلیم درباری صاحب۔ جناب ملک افضل صاحب۔ دوست، چونکہ لال اکرم سرائیکی وسیب دا پروگرام ہے، لہذا دھن وی سرائیکی چاہیدی ہے، کیونکہ تساں آپ سرائیکی ہو۔ پکی ڳالھ۔ کیا بات ہے۔ ڈھیر سارے ناں میرے کنے پڄ ڳئے ہن تے انہاں کوں اناؤنس کرینے ہیں تے ساز میوزک ول ہکے واری سارے واسطے کٹھا وڄیسو۔ جناب چوہدری محمد افضل صاحب باسے چوں تشریف گھن آئن۔ جناب بھائی صاحب محتاج ہیوے، میں آکھیا رک ویندے۔ اچھا، اچھا، ٹھیک ہے سر۔ سر، تساں آپ تاں آکھیا بھئی سامݨے بیٹھا ہویا بندہ مینوں ٹھیک نظر آندا، میں محتاج ہاں۔ میں آکھے، تساں میری ڳالھ تے غور نہیں کیتا۔ میں آکھے سامݨے بیٹھا ہویا بندہ اندھا نظر آندا۔ اچھا، اچھا، میں آکھیا شاید تساں آکھیا بھئی میں اندھا نظر آندا۔ اچھا، تساں تاں ہیوے ہیوے۔ رضوان قلندری صاحب ٻہوں اچھے دوست ہن، سرائیکی وسیب نال انہاں دا تعلق ہے، بڑی محنت کریندے پئے ہن، اللہ تعالیٰ انہاں کوں انہاں دے مقصد وچ کامیاب کرے۔ اے نہ صرف جھوک ٹی وی کوں جوائن کیتا ہویا انہاں نے، انہاں نے پنجتنی دسترخوان وی چلایا ہویا ہے چوک کمہاراں والا، جیڑھا کہ ہر ݙوجھی ݙینہوار یا تریجھی ݙینہوار غریب لوگاں کوں بغیر روپیہ خرچ کیتے کھانا تقسیم کریندے۔ تے رضوان قلندری صاحب واسطے بھرپور انداز تاڑیاں مریسو۔ جناب چوہدری محمد افضل تشریف گھن آئن واسا اچوں، جناب ملک مرتضیٰ کھوکھر صاحب، المرتضیٰ کھوکھر، المرتضیٰ موٹرز چوک کمہاراں والا، چوہدری محمد الماس صاحب، جناب محترم حاجی عبدالغفار چاچڑ صاحب، اکبر خان ملکانی صاحب، سئیں جناب ملک افضل صاحب، سماجی شخصیت ملک محمد شریف صاحب ساݙے کنے موجود ہن۔ انہاں سارے بھراواں کوں خوش آمدید۔ سڄݨ آون تے اکھیں ٹھرن۔ شاعراں the list میرے کنے پڄ ڳئی ہے تے شاعر ساݙے کنے موجود ہن پئے۔ جناب ڈاکٹر اجمل ندیم صاحب کوں تکلیف ݙیساں کہ تشریف گھن آسن تے صرف 5 منٹ انہاں واسطے میرے کول مخصوص ہن پئے۔ انہاں 5 منٹاں دے وچ انہاں نے اپݨا کلام سݨاوݨے تے جناب ڈاکٹر اجمل ندیم صاحب تشریف گھن آسن سئیں۔ رضوان قلندری صاحب، ڈاکٹر اجمل ندیم صاحب کوں بھیجیسو۔ السلام علیکم۔ ٹھیک ہے، آیا ٻیٹھے۔ اے بس، اے ڈاکٹر بات میں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستاں نوں اجمل ندیم دا محبتاں بھریا سلام ہووے۔ تے میں مبارکباد ݙیساں جناب رضوان قلندری صاحب نوں کہ انہاں بڑی انتھک محنت نال ساݙے سامݨے اس کوشش نوں جاری رکھے اور جاری رکھے ہوئے نے۔ تے انہیں دی نذر چند شعر کہ 9 لکھ مبارک میری طرفوں جھوک دے سائیں اڳواݨ کوں، لکھ مبارک میری طرفوں جھوک دے سائیں اڳواݨ کوں، فخر ہے جیندے اتے پورے پاکستان کوں۔ 9 لکھ مبارک میری طرفوں جھوک دے سائیں اڳواݨ کوں، فخر ہے جیندے اتے پورے سرائیکستان کوں۔ لے کے چلدا پیا جیڑھا یاراں دے سائیں قافلے، لے کے چلدا پیا جیڑھا یاراں دے سائیں قافلے، سلام ہے میݙا یارو ہر سرائیکی نوجوان کوں۔ تے ظلم دے خلاف جیڑھا جاہ جاہ آوازاں چائی ودے، جھوک دے خلاف جیڑھا جاہ جاہ آوازاں چائی ودے، سینہ کھول کے چلیندا ہے ظلم دے بیان کوں۔ تے جذبہ انسانیت دے نال او سرشار ہے، جذبہ انسانیت دے نال او سرشار ہے، جیڑھا ودا ہے چلیندا پنج تنی دسترخوان کوں۔ تے شیر بہادر تے نڈر یاراں دا وی یار ہے، شیر بہادر تے نڈر یاراں دا وی یار ہے۔ اجمل ندیم سلام ہے میݙا قلندری رضوان کوں۔ تے ہک شعر، ݙو شعر صرف غزل دے کہ اساݙی ہر خوشی زخمی کریندا ڄل، کریندا ڄل۔ اساݙی ہر خوشی زخمی کریندا ڄل، کریندا ڄل۔ توں ساݙے ہاں اتے خنجر مریندا ڄل، مریندا ڄل۔ تے میݙا محسن تیݙی فطرت تاں کھپرے نانگ وانگوں ہے۔ میݙا محسن تیݙی فطرت تاں کھپرے نانگ وانگوں ہے۔ اساں بے شول تھی ڳئے ہیں، ݙنگیندا ڄل، ݙنگیندا ڄل۔ تے تیݙے ہتھ جو مہاراں ہن سڄݨ ساݙی حیاتی دیاں۔ تیݙے ہتھ جو مہاراں ہن سڄݨ ساݙی حیاتی دیاں۔ ہلیندا ڄل، گھلیندا ڄل، مریندا ڄل، مریندا ڄل۔ تے کدی دریا ہکے پاسے تے کہیں وی واہندے ݙٹھے نئیں۔ کدی دریا ہکے پاسے تے کہیں وی واہندے ݙٹھے نئیں۔ اے ڳلاں راز دیاں پلے ٻدھیندا ڄل، ٻدھیندا ڄل۔ تے سبھے اجمل ندیم وانگوں نئیں تیݙے ظلماں تے چپ رہسن۔ سبھے اجمل ندیم وانگوں نئیں تیݙے ظلماں تے چپ رہسن۔ اے ویلا ول بدلݨا ہے، سچیندا ڄل، سچیندا ڄل۔ مہربانی۔ Thank you doctor Ajmal Nadeem صاحب، تہاݙیاں محبتاں۔ ایں وقت ساݙے کنے جناب امان اللہ شاہی صاحب موجود ہن۔ میں انہاں کوں درخواست کریساں کہ تشریف گھن آسن۔ جناب امان اللہ شاہی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تمام معزز مہماناں کوں میں سلام عرض کرینا۔ میں امان اللہ شاہین مظفر گڑھ توں۔ مہربانی ہے بھائی ہونی دی، انہاں نے ساکوں اپݨی محفل دے وچ مدعو کیتا۔ تے میں زیادہ ٹائم ہی کوئی نہیں، 5 منٹ the time ہے۔ چند شعر غزل دے، جے تہاݙے معیار دے مطابق ہوسی تاں ہک ݙوہڑا وی ٻیا میں پڑھ گھنساں۔ تے چند شعر غزل دے جناب دی اجازت دے نال کہ توں بے مثال ٹھیک ہیں، میں بے قرار ٹھیک ہاں۔ توجہ کریسو۔ ݙیکھو، پڑھاوݨا تساں ہے شاعراں کوں، کوئی وی آسی فنکار کوں پڑھاوݨا تساں ہے کہ توں بے مثال ٹھیک ہیں، میں بے قرار ٹھیک ہاں۔ عشق اچ وقار مک ڳئے، چلو بے وقار ٹھیک ہاں۔ مہربانی سئیں کہ توں زاہد کر عبادت، ساݙی ہے ٹھیک عادت۔ توں زاہد کر عبادت، ساݙی ہے ٹھیک عادت۔ تیݙیاں بݨن مزاراں، میں بے مزار ٹھیک ہاں۔ عشق اچ وقار مک ڳئے، چلو بے وقار ٹھیک ہاں۔ اور شعر ہے کہ جھڑ مینہ دا اڄ ݙمہار ہے، اکھیاں توں دور یار ہے۔ مہربانی سئیں۔ جھڑ مینہ دا اڄ ݙمہار ہے، اکھیاں توں دور یار ہے۔ دریا بھانویں جو تار ہے، میں پار تیار ٹھیک ہاں۔ عشق اچ وقار مک ڳئے، چلو بے وقار ٹھیک ہاں۔ اور شعر ہے کہ شتراں دے قافلے ہن، پیراں تے آبلے ہن۔ شتراں دے قافلے ہن، پیراں تے آبلے ہن۔ تھل دا ہاں مسافر، میں بے قطار ٹھیک ہاں۔ عشق اچ وقار مک ڳئے، چلو بے وقار ٹھیک ہاں۔ اور شاہین ڳالھ مک ڳئی، گھر بار چھوڑ دھرک ڳئی۔ شاہین ڳالھ مک ڳئی، گھر بار چھوڑ دھرک ڳئی۔ ݙسکار بھر کے آکھیس، میں بے سنگار ٹھیک ہاں۔ عشق اچ وقار مک ڳئے، چلو بے وقار ٹھیک ہاں۔ ہک ݙوہڑا پڑھی ونڄوں سئیں کہ تیݙے مونجھاں دی جھڑ گاج دے وچ نت درد کھڑے ہن کݨدے۔ ایں عشق دے وچ او چس ہے پئی، ہر عاشق سر تئیں تݨدے۔ تیݙا پیار سلامت ہا جے تئیں، ہن دشمن در تے جھݨدے۔ شاہین جے کل توں نہ رسدوں، اڄ کھمب دے کاں نہ بݨدے۔ مہربانی سئیں، ہک ݙوہڑا ٻیا سئیں، ہک ݙوہڑا۔ کہ تیݙے ڈھول شباب دا تاب نمھی، تیݙی اکھ دا تیر قضا لڳدے۔ توجہ کریسو کہ تیݙے ڈھول شباب دا تاب نمھی، تیݙی اکھ دا تیر قضا لڳدے۔ بݨ ہوٹھ تیݙے چن لسک ویندن، جھڑ زلف دا گاج گھٹا لڳدے۔ تیݙے حسن دی بجلی کڑکے تاں، تیݙے حسن دی بجلی کڑکے تاں، میݙا ہاں ڳٹیاں وچ ٹھا لڳدے۔ شاہین دا چن ݙس رشتے وچ، تیݙا چن اسمانی کیا لڳدے۔ بڑی مہربانی تے شکریہ۔ عشق توں ڳالھ چلی اے۔ میں آکھے عشق توں ڳالھ چلی اے۔ آ عشق جݙݨ دا ڳاٹے پئے، میݙا سب کجھ یار تباہ تھی ڳئے۔ میݙا کیتا ساری عمراں دا ہر پورھیا لوݨ سواہ تھی ڳئے۔ جیندی خاطر سکھ برباد کیتے، اوندا غیراں نال نبھا تھی ڳئے۔ ٻیٹھا چک پیندا ہاں انڳلیں کوں، ہائے اوئے شاکر کیا تھی ڳئے۔ یقین کرائے میکوں لوگ پچھدن توں دل کیوں نہیں لیندا۔ میکوں لوگ پچھدن توں دل کیوں نہیں لیندا، جے توں نہ لاویں تاں میݙا قصور ہے۔ جݙاں یاد آندی میں گھر ایندے وینا، اے ٻولݨ ٻلاوݨ دے ترلے میں پینا، جے اے نہ ٻلاوے تاں میݙا قصور ہے۔ میں چوکیں تے کھڑ کے تے لوگیں کوں آہداں، میں چوکیں تے کھڑ کے تے لوگیں کوں آہداں، اے چوکیں تے آ کے نقاباں ہٹا کے نظراں ملاوے تاں میݙا قصور ہے۔ Thank you. میں درخواست کریساں جناب سائیں ظہور حسین دھریجہ صاحب تے سماجی شخصیت ملک افضل صاحب کوں کہ تساں تشریف گھن آسو چند لمحے واسطے سٹیج دے اتے۔ تاڑیاں وڄیسو بھرپور انداز تے۔ پروگرام دے سٹارٹ دے وچ تلاوت قرآن ظہور حسین صاحب نے، اور ساݙی خوش بختی ݙیکھو کہ ظہور حسین دھریجہ صاحب ساݙے کول موجود ہن، تلاوت قرآن وی ظہور حسین صاحب نے ہی کیتی ہے، تے ڈھیر سارے ظہور اڄ اتھاں ظہور تھیندے پئن پروگرام دے وچ، اللہ خیر کرے۔ تاڑیاں مریسو جناب ظہور حسین صاحب واسطے، تشریف گھن آسن، جنہاں نے تلاوت قرآن سݨائی۔ ڈاکٹر اجمل ندیم صاحب، درخواست کریساں کہ او تشریف گھن آسن۔ یادگاری طور دی ہک سرائیکی وسیب دی ہک اجرک ہے پئی۔ آؤ سر۔ جناب شاہین صاحب کوں درخواست کریساں کہ تشریف ݙیو۔ ہیلو۔ ہاں۔ ہے پئی، میݙا اپݨا نمبر ہے، خیر ہے، 9982936۔ ظہور حسین صاحب کوں درخواست کریساں کہ او تشریف گھن آسن۔ انہاں کوں۔ ٹھیک ہے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ہݨ جیڑھی شخصیت کوں میں سݙݨا چاہنا، میرے بہت پیارے دوست، میرے بہت پیارے بھائی اور خواتین و حضرات، اڄ تہاݙے نال ڈھیر ساریاں ڳالھیں کرنیاں جیڑھیاں دل اچ ارمان ہن، او تساں ضرور میریاں سݨ کے ویسو۔ لیکن جیڑھی شخصیت کوں میں ہݨ سݙݨا چاہنا، اوندے واسطے میں ایہو کجھ آکھساں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ عارف بھٹی صاحب تشریف گھن آسن، عارف بھٹی صاحب۔ سائیں، بڑی مہربانی، تساں تشریف گھن آئے ہو، ساݙا ماݨ ودھائے وے، تشریف رکھیسو۔ تاڑیاں ہک واری بھرپور انداز وچ۔ شیڈول تھوڑا جیہا چینج کیتے سے، کیونکہ ساݙے ڈھیر سارے آرٹسٹاں نے ٻہوں سارے جائیں دے اتے پرفارمنس واسطے ونڄݨا ہوندے۔ کامیڈی کنگ ساݙے کنے موجود ہن پئے، ٻہوں وݙا ناں ہے اسٹیج دے حوالے نال۔ ایں وقت وی میرا خیال ہے شاید ہیں تھیٹر دے وچ ہی مصروف ہن شاید۔ بھرپور انداز وچ تاڑیاں مریسو رمضان شہزاد۔ پرفارمنس تاں نہیں۔ مائک ملک۔ ہلو، میں گم تھی وینا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پیارے دوستو، پیارے دوستو، بہنوں، بھائیوں اور میرے فنکار ساتھی اور معزز مہمان تمام جتنے بھی یہاں موجود ہیں، واسا سے کون سے دوست؟ سارے کوں السلام۔ اللہ تعالیٰ کرسی والی زندگی ݙیوے تے خاتمہ ایمان تے تھیوے۔ جیں ویلے دنیا توں ونڄو تے حضور پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت کی۔ اور ویسے بھی میلاداں دا مہینہ بھی تے بڑے سسٹم ہے، دور دور مہمان آئے ہوئے ہیں اور میری بہناں بھی آئی ہوئی ہیں اور کافی سارے بچے میرے لیے قابل احترام شیخ صاحب، آپ بھی کرن موٹر، مجھے یاد ہے جب مجھے کوئی سائیکل بھی کرایہ پہ نہیں دیتا تھا، اس وقت اس دوست نے مجھے کیری ڈبہ دیا جس میں بچے پورٹ منٹو لے گئے۔ جیڑھا اݨ ݙٹھا ہوندا نا سودا، اݨ ݙٹھا سودا، او بڑا قیمتی ہوندا۔ اور ساری زندگی میں اس دوست دا احسان نہیں بھلا سکتا۔ تاڑیاں تاں ہونی چاہیے۔ کوئی نہیں جاندا، لیکن دعا سلام آئی، میں کہا یار میرے ٻالاں نے پورٹ منٹو نہیں ݙٹھا، میرے کول کئی شے کوئی نہیں۔ میں نے کہا رمضان بھائی، میں آپ کو جانتا ہوں، آپ مجھے نہیں جانتے، یہ کیری ڈبہ لے کر پورٹ منٹو دکھا۔ اݨ ݙٹھا جیڑھا سودا ہوندا نا، او بڑا۔ I love you, sir. اور یہ میرے عارف بھٹی صاحب کامیڈی ہم روز ہی کرتے ہیں۔ ہیلو، ہیلو۔ آج میں آپ کو باتوں سے ہٹاؤں۔ جو ہماری ہیلو۔ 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 خدا دا خوف آ ڳیا یار۔ آواز نہیں آ رہی؟ ہیلو۔ ہیلو۔ آواز اتے تھوڑی ویندی ہے، کوئی ٹینشن نہیں۔ اے اپݨا لوگو ہی پچھا بھائی۔ لوگو اتھوں آندے کیوں؟ عارف بھائی جی ساݙے، میرے استاد ہیں۔ 1986 میں ہک ہوندے نکاح والا مولوی، اے طلاقاں والا ہی۔ اکرم بھائی بھی بڑے ساݙے سینئر، I love you sir. سائنسدان آدمی ہے، دیکھو سر چ ڳولا کڈھیندا پیا۔ سلیم درباری صاحب بیٹھے۔ سلیم درباری صاحب تو ہمارے بڑے بھائی ہیں، محسن ہیں میرے، I love you. جتنے سپر سٹار ملوائے ہیں نا سر، سلیم بھائی نے، اس وقت سے ادیب صاحب، حبیب صاحب، نشو بیگم، سلطان راہی صاحب، لالا سدھیر، ہمایوں قریشی، وہ لوگ ان کے آتے تھے اور یہ کہتے تھے، میرا بیٹا ہے جی رمضان شہزاد، آؤ جی کھانا اکٹھے کھاتے ہیں۔ تو اس سے دوستوں کا قد بڑھتا ہے۔ تو یہ محبتیں تو سر میں نہیں ختم کر سکتا۔ کھانے والی روایت آج بھی قائم ہے؟ ہاں جی، ہاں جی، قائم ہے۔ پروگرام کے بعد بھی؟ ہاں، ہاں۔ Oh my God! سر، جب چاہیں آپ، مجھے تو پرمیشن ہے کہ آپ جون سے مرضی پوائنٹ۔ نہیں، نہیں، کچھ نہیں۔ تیری تو آواز نہیں، میں ساری تو نکل رہی۔ خدا دا خوف ہے۔ یار، یہ بالکل نہیں، سائلنٹ ہے۔ یہ میرا مذاق کس طرح لگا؟ یہ سارے تو فنکار بیٹھے۔ سارے کے سارے، او، کوئی سوچ کے چلنے لگ رہے ہیں کہ کوئی رباعی، کوئی شاعر کی، کوئی جٹ بول پاوے نہیں، ٹاؤں، جیویں نکلا نہیں کہ سمجھو، او اڳوں منزل کرے رہندی ہوندی۔ والے سوݨ والے دی وی تے، ہاں۔ تیری میں ڳالھ نہیں کیتی۔ اے میرا عابد عاشق، عابد، اللہ عابد۔ اے عثمان قلندری صاحب واقعی مومن آدمی اور مظلوم آدمی۔ جتھاں ویسی آکھسی سی میں تہانوں ملݨ آیا تے 100 روپے پٹرول دے۔ فنکار جیڑھا ہوندا نا، فنکار اور فقیر وچ کوئی فرق نہیں۔ اے ٻاہروں وی فقیر ہے، اندروں وی فقیر ہے۔ دل ہک پنݨ والا نہیں ہوندا فقیر۔ میں اپݨے بوہے تے لکھوایا ہویا فقیر ہاؤس۔ اتے لکھا ہویا ہے شعر کہ دنیا دے وچ لکھ فقیرا ایسا بہݨ کھلوݨ، توں ہوویں تے ہسن سارے، ٹر جاویں تے روݨ۔ اے سرکار جے کوئی میں کھلوتا نا اتھاں، سویرے پھوکا نکل ونڄے۔ لیکن اے لوگ رات کوں ٹکٹ گھن کے اتھاں آندن، سارے ڈائریکٹر وی بیٹھے ہن، باہر بیٹھے ہن۔ ٹکٹ گھن کے آ کے ٻہندن، کھلسن، ہسسن، بندہ بجلی دا بل ہی بھل ونڄے۔ سب توں وݙا ݙکھ تھی وئی ایں دور چ بجلی دا بل۔ چنڳا بھلا بزنس مین ہے۔ جیویں ٻاہر نکلے تے سامݨے واپڈا آلا سی نا۔ 19,000 ہے بل، حالانکہ سارا کم ہی سارا میرے ہے۔ بھائی، اتھاں لائٹ ہوندی نا، بندے تے سارے اندھیرے چلے، بتی بند ہو ڳئی۔ تے ول تمی میرے ݙاݙے جی کوں فوت تھئے اڄ 24 سال تھی ڳئے۔ کل انہاں the phone آیا قبر تے۔ آہدا میری قبر تے لائٹ ہی کوئی نہیں تے 21,000 دا بل آ۔ اے سارے سڄݨ، اے ایسا محکمہ ہے واپڈا، بیٹھا ہوئے تے معافی چاہنا۔ تہاݙا بوہا بند ہی ہوسی، بتی بݨا کے تلوں توڑ کے لڳے۔ آؤ۔ عارف بھٹی صاحب میرے استاد ہیں، 1986 دی ڳالھ ہے، ریہرسل کرو بھائی، انہاں میکوں 500 دا بانڈ ݙتا۔ اوں ویلے بڑے پیسے ہن 500۔ او میں ریہرسل کیتی، جھوک والا نوں پتہ نہیں کیکوں ݙتا، او وی پی ڳیا۔ میں اوں 500 دے بدلے کوئی 75 لکھ کما کے ݙتا ہوسی، او 500 دا بوجھا میرے منہ تے چڑھیا۔ اے دا اڄ وعدہ گھنو جو میں کولوں اڄ ہݨ میں انہاں دے کیری دا یاد مہربانی۔ اے ہݨ جیڑھے شو تے ویندے، میں نال گھن ویندے، ایز اے فنکار نہیں گھن ویندے، مالشی گھن ویندے۔ کیونکہ اے جلسے تے رستے چ ویندے ویندے اچانک ضرور میں ویندا پیا، میں اتھے جا۔ تیرے گھر والے میرے تے پرچہ نہ کرا دے۔ اے سر، بھرڄائی تے بیچاری فوت تھی ڳئی۔ اے سب بھرڄائی بݨ ڳئی۔ چلو، اللہ صحت والی زندگی ݙیوے سارے کوں۔ ساݙی سرائیکی ٻڈھی زبان۔ اے وی، تے توں تک بلاؤ تے لڳدا بھئی طبلے دی جوڑی پئی۔ اے تے کم ہے۔ سنت رسول لوگ کہندے نے داڑھی۔ ایتھے واقعی تے لال ہوندے نے، بجائے استری رکھ کے بول دی۔ چلو اٹھ ہے۔ پتہ نہیں محلے دے ٻال کیسیاں کریندے نے۔ اور نہیں، میرے کم شروع ہے۔ آج میں جیتا میں سچی آندے۔ آپ کی محبت گناہ ہوتا ہے پاؤں میں۔ I love you. آپ کا پیار۔ ہک وستی ملوک ڳیا شو کرݨ واسطے، پڑھے لکھے ݙوہیں نشائی ہن۔ ہک نشائی نے نشائی کوں ماری ٹکر۔ او اڳوں نشائی ہٹ ڳیا، انہیں کھمبے گرے دا۔ اساں اٹھی کے بھڄ کے کہتے کہ لالا جی کیا تھی ہے؟ آہدے کجھ نہیں، بس ٹائمنگ آؤٹ تھی ڳئی۔ معاشرے دی ڳالھ ہی۔ ساݙے سرائیکیاں اچ جیلے کوئی شادی شروع ہوندی ہے نا، اساں مہینہ مہینہ پہلے سال پچھݨا شروع کر ݙیندے۔ چاچے، تائے، پھپھڑ، ماسیاں رات نوں کوئی او بھور بݨائی ودے ہوسن، ٹکڑے بݨائی ودے ہوسن، پتاسے دے نال مٹھائی، بوندی مٹر۔ جیڑھی وݙیری عورت ہوندی ہے نا، او بڑی خیر خبر گھندی ہے۔ اے بھئی، نذیر پتر، اے تیݙی بوا دے ٻال ہن، انہاں کوں چنڳا گلاس دھو کے ݙیو، جگ چنڳا، تے ٹوال سرہاݨا، برآمدے چ مچھر تنگ کریندے، تھاپیاں دکھاؤ چا، مچھر نہ پوون۔ ول او آہستہ آہستہ مہندی والی رات، ول مہندی والی رات، ول اڳوں برات، ول ولیمہ، ول ستو واڑا تے ولو واڑا۔ او مائی کھڑوتی ہے۔ او آہدی ودی ہے، "اوئے نذیر، اے تیݙی بوا دے ٻال ہن، ہاں، انہاں کوں برتن دھو ݙیو، تیݙی مہربانی ہے۔ ہاں، چنڳے، چنڳے، انہاں گھر وچ ٹوال سرہاݨے چنڳے، ہاں، انہاں دی ماں جیڑھی چنڳے سیپ چھکیندی ہے۔" گھراں دے وچ ساݙے سرہاݨے بڑے اچھے اچھے بݨے، سیپ ہیں، کمال اچھے اچھے۔ ہݨ تاں کلچر ہی مکدا ویندا ہے، او کم ہی مکدا ویندا ہے۔ او مائی بیچاری ہی آؤ بھڳت اچ، او جھمری مار مار کے، ݙوہڑے ماہیا کتے آکھ آکھ کے نا آخری ݙیہاڑے وچ کٹی ہے۔ او میرے دھیریا، او میرے پتر، اے تیݙی بوا دے ٻال ہن، انہاں کوں قرآن دا واسطہ فرماؤ، شادی مک گھنیاں دی، ککو۔ ہݨ کہیں اڄ دے ٻال کوں پچھو، ککو کتھوں آندا؟ ککو دا پتہ ہی کوئی نہیں۔ او ککو نال ڳڑ، ساڳ، مکائی دی روٹی، باجرا، پتہ نہیں کیا کجھ سوغاتاں گھن کے آوے رات کنوں۔ کہیں دے بعد مر کے پک تے ککو بݨ ڳیا۔ ہوندے نہ جاتا ہے، رہنے کا نہیں دے۔ غصہ کونا میرا پتر، میں تاں سدھی ڳالھ کیتی۔ او ݙیکھیں یار، اڳے تاں سارے تھیٹر دے حالات ہی اچھے۔ تیری طبیعت خراب ہے یا اس کی طبیعت خراب ہے؟ اڳلی وار مور ݙتا، انہاں آکھیا کلمہ شہادت، پچھوں نکل کے آکھیا زندہ باد۔ قبرستان وچ چھولے چاول ویچے بیٹھے۔ او میں کہیا چوکھے وچ جنے حالی ستے نہیں اٹھے۔ بھائی تے درخت چڑھ ڳیا، میں کہیا تلے ویچ، جنے تلے ٻال ہتھ مرے۔ قبرستان وچ چرس پی کے بیٹھا۔ اور پولیس دا چھاپا پیا، سگریٹ چھڈ کے دعا منگݨ لڳی۔ اوئے، کیا کریندا پئیں؟ میرے ابے دی قبر تے فاتحہ پڑھدا پیا۔ انہاں تختی ݙٹھی، انہاں کہیا، اے تاں 6 مہینے دے ٻال دی قبر ہے۔ میرے ابا جی بچپن میں فوت ہو ڳئے۔ اے کیڑھی سڳیائی ہے، اپݨی چھوٹی نوں کٹی بیٹھے۔ اے استاد ساݙا اکرم صاحب، میرے بھائی نال بڑا اچھا کم کرے۔ کھلدے ہی میں جی میرے کو کرن لگا۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب بڑے اچھے۔ اچھا، بولو، آویں نے شہر وچ برات کو سمجھی بہوں کینوں کھیل لے وہ۔ ہݨ تے شہر تے جیڑھا رواج ہے، تاں گھروں آسن، اڳوں ٻاہر ماڈل تے آوݨ والے ماڈل۔ انہیں پچھے نا بھئی کیسے؟ پہلے آ کے پچھو بھئی ابے دا کیا حال ہے؟ اماں ٹھیک ہے، راضی بازی، تکڑے، خیر مہر ہے۔ ہݨ گھر وڑدے آسن، بریک پیراں والا چا کے۔ نہیں، نہیں، میرا ویک ہوتا ہے بھائی، چوڑی لڳدی ہے۔ نیٹ چالو ہے بھائی؟ کھانے میں کیا کھانا؟ زنگر منگوا لے، برگر منگوا لے، پیزا ٹھیک رہے گا، پیزا۔ او پہلے جیڑھے ہوندے نا سچیاں خوراکاں، طاقت والیاں، ٹھا ٹھا لڳی ہوندی ہے کھیتاں چ۔ ہݨ سویرے ساݙے کول، یا اللہ، یا نان کڈھ یا جان کڈھ۔ رمضان، معذرت کے ساتھ آپ ٹھہریے گا، ایک اور دوست آپ سے ملنے کے لیے آ رہے ہیں، تو میں چاہ رہا ہوں کہ ایک ہی ساتھ دونوں کو ملوا دیا جائے۔ بھرپور انداز میں تالیاں بجائیے گا، کامیڈی کنگ کے نام سے جانے جاتے ہیں خواجہ آصف، ویلکم۔ ہولا، ہولا، تمیز دی کہہ رہے، ہولا۔ اتنی تو سیاݨی راضی ڳئی۔ اے بھرڄائی کوں کتی ہے۔ یار، میرے کوں ݙیکھ کے بھونکݨ لڳ ڳئی، اوندی اکھ تھوڑی ہے۔ میرے کوں گانا سݨائے، سوہݨی اکھاں والے میں رہ ڳئے تیرے تے۔ ول۔ او پے ڳئی میرے تے۔ تاں کتے کٹھے کر آئی ہے۔ ایکوں تمیز نہیں کہہ رہی۔ توں کیا سمجھدی ہے؟ سارے کتے تیرے واقف ہیں۔ شاباش۔ میرے وی کتے واقف ہیں۔ زندہ باد۔ توں کھڑ، میں اپݨا کتا گھن کے آیا۔ ہاں۔ آ یار۔ ہاں۔ نہیں، نہیں، وہ ڈائر میں کلا نہ ویساں۔ آؤ۔ او بابا، او کلا، او کلا۔ کیوں؟ میری السیشن دی ڳالھ تھئی ہے، بولی دی نہیں۔ اوئے، اتھوں دے کتے ہیں نہیں وے۔ ہاں۔ میں کل ڳیا ݙودھ گھنݨ۔ ہاں۔ بالٹی میرے ہتھ وچ۔ ہاں۔ میں ایویں بھاݨے والے پاسوں ٹراں۔ ہاں۔ اور میں اڳوں اڳوں۔ ہاں۔ تے کتا میرے پچھوں۔ بڑا پڑھا لکھا کتا ہے۔ واک تے نکلا ہوئے نے، ٹراؤزر شرٹ پائی ہوئے۔ کافی سارا راؤنڈ کیتے سی نا، ول تھک کے ٻہہ ڳئی۔ یار چھوڑ یار، کتا کتی کم گندا ہے، چھوڑ پرے۔ کیوں؟ ہݨ مطلب برادری چ آ ڳئی، کم از کم کوئی طرح۔ تو میرے کوں بڑا غصہ ہے تے بڑا، ہر جا تے بے عزت کرویندے توں میرے کوں یار۔ کیویں؟ کیڑھی کیڑھی جا تے میرے کوں بے عزت نہیں کروایا یار؟ کتھاں کروایا؟ کتھاں کروایا؟ قبرستان دے وچ ٻیٹھے چرس بݨیندا ٻیٹھا ہئی۔ اچھا۔ میکوں نہیں پتہ لڳا۔ ݙسے ہو۔ کیکوں ݙسے؟ ایہو پیندا ٻیٹھا چاہ۔ ایہو۔ اے تے بابا شجاعت ہے۔ یار، اپݨی توں میکوں فوٹو تے گھنوا ݙے میکوں۔ کیوں؟ یار، میں کتاب چھاپ ݙیوں تے ݙے سائیں دی فوٹو۔ کیا؟ تلے لکھوا ݙیساں، قبر آزاد۔ توں ہی اپݨی فوٹو ݙیوݨی ہے میکوں۔ توں کیا کریسیں؟ سارے گھر لڳے ݙو کھمبے۔ اچھا۔ انہاں دے وچ لواوݨا، لکھاوݨا، خطرہ 440 وولٹ۔ فلم ݙیکھݨ ڳئے، فلم۔ سلطان راہی سینما وچ وڑا، اڳوں سلطان نے آکھیا، ٻاہر نکل اوئے بے غیرتا، اٹھی کے ٻاہر بھڄ ڳیا۔ اے ٻیٹھا ہئی نال۔ ہاں۔ انہاں آکھیا، ٻاہر، اٹھی کے آکھیا، میں تک کیا؟ آپ بس میری معصومیت دا مزہ یار، آپ بس۔ یار، شہزادہ اے ڳالھ تینوں نہیں، نہیں، مینوں پتہ میری بھیݨاں ٻیٹھی۔ یار، اے ڳالھ ساݙے پاکستان معاشرے جیڑھا وی ایݙوں رکشے چ وڑا، پرلے پاسوں نکل کے آہدا، آہا، اپݨی تاں دنیا بدل ڳئی۔ آپ ایسا انسان ہے، ایسا بے وقوف آدمی ہے، روڈ تے ویندا پئے، 5000 دا نوٹ نظر آئے، نوٹ چاتے تاں نقلی ہے، اوندے تے لکھا کھڑا ہے عید مبارک، شرمندہ نہیں تھیا، جیب وچ پا کے آہدے خیر مبارک۔ او نقلی ہے۔ میں نوٹ تار ہے، میں خیر ہے۔ اماں دی تمیز سکاوݨی۔ تمیز دا یار۔ تمیز کے، توں 50 دے تیرے کول؟ ہاں۔ اتھاں ٻہہ کے نا لیوی لا کے 100 والا بݨا۔ ایندی اماں نے آکھیا، پتر میں تینوں ڈاکٹر بݨیساں۔ ڈاکٹر دی دکان کھول کے ٻہہ ڳئی۔ ہک بندے نے آکھیا، ڈاکٹر صاحب میکوں ٹھڈ لڳدی پئی ہے۔ اوکوں ݙو سویٹر لکھ ݙتے۔ دوائی نہیں سی ݙتی، ݙو سویٹر۔ اور اے ایسا بیوقوف ہے، آپ بیمار تھی کے ڈاکٹر کول چلا ڳئے۔ ڈاکٹر نے ایکوں آکھے، ہلکی غذا کھاوݨی ہے، ٹشو کھاوݨ لڳ ڳئے۔ اے کیڑھی ہلکی غذا؟ اس توں ہلکی کیڑھی؟ توں آہدے میں درباری دے ٹکے کباب کھاواں۔ ایں قبر دی پاؤ سواد۔ تیرے منٹ بعد ہن چھٹا مریندے، تے پھپھڑ دے نہیں پیا۔ کیڑھی کھا چھڑے نے آ کے، چلو پتہ دے۔ جی۔ اے الٹیاں کریندے۔ ول سدھیاں کریندے۔ میرے کو معاف کر دے، میرے کو غلطی کی۔ میرے کو معاف کر دے، اڄ توں بعد نہ کریساں، میرے کو معافی منگدا۔ میرے پتر کیا جائے؟ معافی نہیں منگدا، میرے پیو دا کوئی جُتا لاہ۔ میرے پیو دا ہے، پچھاݨی کھڑا۔ اے؟ ہاں۔ کھڑا نہیں تیرا پیو۔ بھائی نہیں کھڑا۔ اے تاں میرا پیو، اے کم وچ وی آ، تاڑیاں یار۔ یقین کرو، ہک ساݙے بہت اچھے فنکار ہن، دنیا توں چلے ڳئے، اللہ پاک انہاں دی مغفرت فرماوے، سلطان بھٹہ صاحب۔ ہک میں انہاں کول کم سکھے تے ہک جناب کول سکھے۔ اساں تاں چلے ویݨے۔ اللہ تہاکوں کروڑاں سال دی زندگی ݙیوے تے تہاکوں پتہ لڳے بندہ کیویں ذلیل ہو کے مردا۔ تے 40، 50 سال والا پریشان ہے۔ صحیح ڳالھ، سارے پر اے جیڑھے کھلدے ٻیٹھے نے، کوارے۔ اچھا۔ شادی شدہ تے یقین کر منہ تاں ݙیکھ۔ اتھاں کم وی ݙیندے پئے، پروگرام وی انجوائے کریندے پئے، نال سچیندے پئے۔ اے گھر ونڄݨے ویندے پیمپر وی گھنݨے۔ بیٹے، جیڑھے کوارے ٻیٹھے نا، جتنے وی ینگ مین ٻیٹھے نے، سمجھ۔ ماشاءاللہ، یہ دیکھ۔ اے انہاں دی جوانی ݙیکھ توں۔ ہاں۔ اپݨے تے ݙیکھ۔ انہاں دے حالی وی نورانی چہرہ ہے۔ کیا بات۔ اے لڳدا نہیں بھئی جیویں چمبل دی دوائی بݨاوݨی ہووے۔ اللہ خیر، خیر۔ خیر ہے، خیر ہے۔ اچھا جی، یہ جی، جی، ضروری۔ اسپیشلی آپ دوستوں کے لیے یہ جو آئٹم میں آپ کی خدمت میں پیش کر رہا ہوں، وہ آپ جانتے ہو، یہ انور غوری صاحب بھی کیا کرتے ہیں، منیر تاج صاحب بھی کیا کرتے ہیں۔ ایک فلم تھی آشو، آپ سب فنکار ہیں نا، کیونکہ وہ جو جگتاں اساں کرینے، یا جیڑھے آئٹماں کرینے، تہاݙے سُݨے سُݨائے۔ ایندے نال تساں انجوائے کرو۔ ایک فلم ہے آشو، اوندے وچ گیت آئی، تیرے بنا یوں گھڑیاں بیتی جیسے صدیاں بیت گئی، او تیرے بنا۔ پروڈیوسر نے آکھیا، ایں گانے دے کتنے پیسے؟ میں کہا، جی، 50,000۔ انہیں 50,000 تاں بڑا زیادہ ہے۔ اے گانا تساں 5,000 وچ گا رہے ہو۔ انہیں کہا، ملتان لڳے ونڄو، ریڈیو اسٹیشن تے ہن پٹھاݨے خان صاحب۔ اے ڳاݨا تاں او ڳا رہے سن۔ اللہ جنتاں کر ݙے، بزرگ آدمی، منہ چ ݙاندی کونی۔ انہاں دے ہک شاگرد ہن تے لیکن او وی آئے ٻیٹھے ہن، ملݨ۔ ماشاءاللہ۔ آپ ان کے شاگرد ہیں یا بیٹے ہیں ان کے؟ شاگرد۔ کوٹ ادو توں ہو؟ حالی سائیں ہو؟ میں وی انہاں نال ملا ہویا۔ کونسل وچ آندے نے، ماشاءاللہ۔ بڑی زلفاں انہاں دیاں۔ سر چ پکا تیل۔ انہاں 5000 انہاں کوں ݙتا تے انہاں بجلی دا بل خبر۔ تے ڳاݨا شروع کر ݙتا تے ڳاندے ڳاندے بھل ڳئے بھئی اڳاں ڳاوݨا کیا ہے۔ او ہݨ پچھوں سازندیاں کول پچھدے پن بھئی اڳاں کیا لکھیا، انہاں پر مرو سانوں نہیں پتا۔ کیوں کیویں ڳاندے پن؟ تیرے بنا گھڑی نہ بیتی۔ تیرے بنا ایوں گھڑیاں بیتی جائے صدی۔ ہائے بیت ڳئی۔ اڄ صدی، اڄ گھڑیاں صدیاں۔ اے علی زمان، اے زمان۔ اڄ صدیاں گھڑیاں پل ککھ نہ رہے۔ ہم کوں اڳوں لنگھاؤ صدیاں۔ اے پنج رات دے بھر تے مجلس رات گزرے صدیاں۔ او تہاݙا منجا ترٹے۔ ہائے۔ ہائے میݙا عشق وی توں۔ میݙا کعبہ قبلہ مسجد مندر اماں بابا توں۔ تیرے بنا یوں ہی گھڑیاں۔ ارے بابا جی، فلم اسی پورے پاکستان وچ چلانی ہے، مظفر گڑھ تے ٹبیاں وچ نہیں چلانی۔ بہت شکریہ جی، thank you. اسی دوران ہمارے پاس چودھری مقصود صاحب تشریف لائے۔ تالیاں بجائیے گا جی بھرپور انداز میں۔ آپ چند لمحوں کے لیے ہمارے پاس ٹھہریں گے، صرف چند لمحے۔ آصف، آپ بھی پس پردہ، انشاءاللہ دوبارہ سے میں آپ کو بلاتا ہوں، صرف 2-3 منٹ کے بعد۔ شیڈول میرے پاس اس وقت ہے جی، ایک خوبصورت سرائیکی سانگ آپ کے سامنے پرفارم کرنے کے لیے تشریف لائیں گی۔ بھرپور انداز میں تالیاں بجائیے گا، نوشین میم۔ آواز دی دنیا چ ڄاݨا پہچاݨا ناں سارے سامݨے تشریف گھن آئن۔ تاڑیاں ہک واری بھرپور انداز وچ وڄن۔ Sound operator, sound operator, mic. Sound operator. Hello. السلام علیکم۔ Hello, hello. Hello, hello. Hello, السلام علیکم۔ آپ سب کی اجازت کے ساتھ۔ کھڑوسو۔ ادی عابدہ بخاری صاحبہ ساݙے کنے تشریف فرما ہن، میں درخواست کریساں کہ تھوڑی جہی تکلیف کریسن، پندھ کریسن تے ایݙو سٹیج تے آ ویسن، یادگاری طور تے انہاں واسطے گفٹ ہے پیا۔ تے جناب محترم چوہدری افضل صاحب واسا توں تشریف گھن آئن، انہاں کوں وی درخواست کریساں کہ او وی تشریف گھن آون۔ جناب محترم کامیڈی کنگ ساݙے کنے موجود ہن، خواجہ آصف، انہاں کوں درخواست کریسوں کہ یادگاری طور تے اپݨا انعام گھنݨ واسطے تشریف گھن آسن۔ میزبان کا۔ رمضان شہزاد تشریف گھن آسن۔ جھوک ٹی وی وسیب دی آواز، اڄ اوندی ݙوجھی سالگرہ تہاݙے سامݨے پرفارمنس آرٹسٹاں نے ݙتی تے یادگاری طور تے انہاں کوں گفٹ وی ملدے پئین۔ صرف تہاݙے نال ایہا درخواست ہوسی کہ تساں ساݙے چینل کوں سبسکرائب کریسو اتے بیل آئیکن ضرور وڄیسو تاکہ نیکسٹ پروگرام تہاکوں بغیر کہیں دیری دے ملدے رہون۔ اسی دوران ملتان سٹیج دا ٻہوں وݙا ناں پروڈیوسر دے حوالے نال ساݙے کول موجود ہن جناب رفیق تبسم صاحب۔ بھرپور انداز اچ تاڑیاں مریسو انہاں واسطے، ویلکم آکھسو انہاں کوں۔ ساݙے سرائیکی وسیب دے ٻہوں پیارے مہاندرے دوست رفیق تبسم صاحب، انہاں دیاں محبتاں، اقبال بھٹی صاحب دیاں محبتاں، سٹار لائٹ تھیٹر دے پر ہدایتکار ہن، ڈائریکٹر ہن۔ رفیق بھائی، صرف تہاکوں ایں واسطے سݙے کہ ساݙی جھوک دی اڄ دی ݙوجھی سالگرہ دے بارے چ تھوڑے جیہے کمنٹس ضرور ݙیسو۔ ٹھیک تھی ڳیا، ٹھیک تھی ڳیا۔ Thank you. Next Ajmal خاموش صاحب ساݙے درمیان موجود ہن، میں درخواست کریساں کہ اپݨا کلام جیڑھا ہے او ساکوں سݨویسن، ایویں تھوڑی ہی دیر واسطے۔ جناب محترم اجمل خاموش صاحب مقامی شاعر ہن اور ٻہوں اچھے لکھاری ہن تے تشریف گھن آسن، تاڑیاں مریسو انہاں واسطے بھرپور انداز وچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٻہوں ساری مبارکباد رضوان بھائی، اللہ کرے خوشیاں۔ بسم اللہ سئیاں۔ ٻہوں ساری، بلکہ ٻہوں ساری نہیں، ساری کریم ملتان دی موجود ہے۔ جھوک دی دوسری سالگرہ، پوری ٹیم نوں مبارک، خاص کر رضوان حسین۔ کلھا نہیں ہے، ہک بندہ وی لکھاں تے بھاری ہوندا ہے، کم کرݨ والا ہووے تاں۔ رکھ نہ رکھ راہسوں نال تیݙے، تہاݙی نذر رضوان بھائی۔ رکھ نہ رکھ راہسوں نال تیݙے، بے شک نفرت دی زد وچ رکھ۔ رکھ ناں اپݨے دے نقطیاں وچ، چاہے زیر زبر یا مد وچ رکھ۔ تیݙے ناں دے نال لکھیندے رہوں، ساکوں پیش تے وا بھاویں شد وچ رکھ۔ ساݙی شرط خاموش ناجائز تاں نئیں، رکھ دور پر اپݨی حد وچ رکھ۔ سݨ سئیں سدا سلامت رہو، بہت سارے فنکار وی ٻیٹھن، اداکار وی ٻیٹھن، کلاکار وی ٻیٹھن۔ بھٹی صاحب اتنے خوبصورت انداز نال پروگرام چلیندے پئن، اساݙا اتنا کھڑا ہووݨا اچھا کوئی نہیں ہے۔ ہک ٻیا شعر، ایندے بعد سر ظہور دھریجہ صاحب سدا سلامت رہو۔ بھٹی صاحب دے رنگین شعر اتنے اچھے ہوندے کہ بندہ کرسی چھوڑنا چاہوے تاں ہی نہیں چھوڑ سکدا۔ اللہ انہاں سلامت رکھے، تندرستی نال۔ رکھ نہ رکھ، اے ڳالھ ایویں تھی ڳئی۔ رضوان بھائی چلے ڳئے ہو، کھڑے ہو بھیا؟ ایکوں گھوٹ آکھوں، کجھ وی آکھوں، اڄ اے ہر ڳالھ تے پورا اتردا پئے کہ ایندا ورک اتنا ہے۔ سچی ڳالھ ہے کہ جتنے بندے آسن، او شاید اتنی ڳالھ نہ کر سکسن جتنا انہاں the work ہے۔ اور بڑا حوصلہ چاہیدا ہے، پہاڑ جتنا حوصلہ ایں بندے کول ہے۔ میں حیران ہونا کہ کدے کتھائیں کوریج تے، کدے کتھائیں کوریج تے، ول انہاں نوں پروگراماں نوں اونجے ایکٹیو رکھݨا ہے، لوگاں تک پہنچاوݨا ہے، تے کہیں نال وی کوئی گلہ تھوڑا جیہا وی کوئی نہیں۔ بہاراں دے رتیں خزائیں بݨیا وتنا ہے، میں سݨیا توں غیراں دی ٻانہیں بݨیا وتنا ہے۔ اساݙی محبت دا مقصد خلوص ہے، جے شینہہ بݨیا وتنا ہے، ادائیں بݨیا وتنا ہے۔ آل سنگت سدا سلامت رہو، خوبصورت لوگ آندے رہسن تے اپݨی انٹری کردے رہسن، اسیں سامݨے ٻہہ کے انشاءاللہ سݨدے ٻیٹھے ہیں۔ محبتاں دا بے حد شکریہ، سدا سلامت رہو۔ شیڈول کوں چینج کریندے ہویاں ہک چٹ میرے پاس آئی ہے۔ زبیر حسین بھپلا صاحب ساݙے کنے موجود ہن۔ فوک دا بادشاہ ہے، آواز دی دنیا دا بادشاہ ہے۔ ڈھیر سارے گانے سرائیکی وسیب دے اوکوں یاد وی ہن تے آواز وی ٻہوں خوبصورت ہے۔ میں درخواست کریساں جناب زبیر حسین بھپلا صاحب کوں کہ تشریف گھن آسن، اپݨی خوبصورت آواز دا جادو جڳیسن۔ جناب زبیر حسین بھپلا۔ تاڑیاں ہک واری ول بھرپور انداز وچ۔ ایں دوران ساݙے کنے وزیر خان لاشاری صاحب تشریف گھن آئن، پروگرام آفیسر ہن ملتان آرٹس کونسل دے۔ انہاں دیاں محبتاں، انہاں دا بے حد شکر گزار ہیں کہ انہاں نے اپݨی مصروفیت توں باعث ساکوں عزت بخشی۔ ایں دوران جناب چوہدری مقصود صاحب تشریف گھن آئے۔ پیسٹی سائیڈ دی دنیا دا بہت وݙا ناں ہے، انہاں the company دا ناں ہݨے میرے کول لکھیج کے آ ویسی تاں او وی میں ضرور اناؤنس کریساں۔ جاوید شانی صاحب ساݙے درمیان موجود ہن، انہاں دیاں محبتاں، سڄݨ آون اکھیں ٹھرن۔ محمد شہباز مڑل صاحب تشریف گھن آئے۔ ماڈل، او مائی گاڈ، محمد شہباز جی بھپلا صاحب۔ سرائیکی سانگ کوئی۔ میں آہداں درباری صاحب تشریف فرما ہن تے کوئی درباری راڳ ہی چھوڑ ݙے۔ رانجھݨ والا مونجھیاں منجھیاں، اتے تیں بن کوݨ سنبھالے۔ کلھیاں کٹیاں کھیروں رہ ڳئے، اتے سک ڳئے نند کھیرالے۔ دھوئیں دھوڑ اݙر ڳن پاہیں، اتے کاہیں پئے ڳن پالے۔ اڄڑ ڳئے ہوں ݙینہہ دے، جݙاں جھوک لݙئی دھݨوار۔ آزاد اڄڑ ڳئے ہوں ݙینہہ دے، جݙاں جھوک لݙئی دھݨوار۔ ماہی وے ماہی، ماہی وے ماہی، میݙے نال راہویں، ماہی وے ماہی، میݙے نال راہویں، جیویں میں نبھائی ہے، اونویں توں نبھاویں، ماہی وے ماہی، میݙے نال راہویں، ماہی وے ماہی۔ میݙے باجھ ڈھولا کوئی نہیں سہارا۔ میݙے باجھ ڈھولا کوئی نہیں سہارا، جند جان جیویں لڳنا اے توں پیارا، جند جان جیویں لڳنا اے توں پیارا۔ نہ ٻول سانول دشمن کھلاویں، نہ ٻول سانول دشمن کھلاویں، جیویں میں نبھائی ہے، اونویں توں نبھاویں، ماہی ماہی، میݙے نال راہویں، ماہی ماہی۔ راہ تیݙی سوہݨا مل مل کے ٻاہواں۔ راہ تیݙی سوہݨا مل مل کے ٻاہواں، جتھ پیر ہووی پلکاں وچھاواں، جتھ پیر ہووی پلکاں وچھاواں۔ دشمن کھلاویں، نہ ٻول سانول دشمن کھلاویں، جیویں میں نبھائی ہے، اونویں توں نبھاویں، ماہی، میݙے نال راہویں، ماہی وے ماہی۔ رمضان دے دشمن ساری خدائی اے۔ رمضان دے دشمن ساری خدائی اے، دل سہہ نی سڳدا تیݙی جدائی اے، دل سہہ نی سڳدا تیݙی جدائی اے۔ لوکاں دے آکھے میکوں نہ بھلاویں، لوکاں دے آکھے میکوں نہ بھلاویں، جیویں میں نبھائی ہے، اونویں توں نبھاویں، ماہی، میݙے نال راہویں، ماہی وے ماہی، ماہی وے ماہی، ماہی وے ماہی۔ Thank you. ٹھہریے گا آپ چند لمحے ہمارے۔ شاعری کا میں درخواست کروں گا۔ اس وقت ہمارے درمیان گلوبل ایگرو سروسز کے چیف ایگزیکٹو جناب چوہدری مقصود صاحب تشریف فرما ہیں۔ میں ان سے درخواست کروں گا کہ وہ تشریف لائیں گے۔ تالیاں بھرپور انداز میں بجائیے گا۔ Welcome جی۔ رضوان قلندری صاحب۔ جناب مرتضیٰ کھوکھر صاحب سے درخواست کروں گا کہ وہ بھی تشریف لائیں گے۔ سلیم درباری صاحب سے درخواست کروں گا کہ وہ بھی تشریف لائیں گے۔ جی، چوہدری مقصود صاحب اپنے دست مبارک سے زبیر بپلا صاحب کو۔ جناب اجمل خاموش صاحب سے درخواست کروں گا کہ وہ تشریف لائیں گے۔ جی زبیر، چند لمحوں کے لیے آپ ہمارے پاس تشریف لائیں گے۔ اڄ دے شو دے بارے چ تھوڑا جیہا اظہار خیال کریسو، ایویں ذریعے سے۔ شکریہ۔ ماشاءاللہ، سائیں، رضوان بھائی دی بڑی محنت ہے سائیں، ساݙے نال وی ہمیشہ رابطے وچ رہندے سائیں۔ تاں انہاں دی بڑی محنت ہے، اللہ پاک انہاں کوں بھاڳ لاوے سائیں اور مزید ترقی ݙیوے سائیں، ساݙی تاں دعا ہے سائیں۔ Thank you سائیں۔ سلیم درباری صاحب سے درخواست کروں گا کہ چند لمحوں کے لیے، آج لوگوں کو انٹرویو دیتے ہیں، ہمارے پاس بھی آئیے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بڑی خوشی کی بات ہے اور بڑا اچھا لگ رہا ہے کہ سرپرست بھی کمال اور پروگرام جو آرگنائز کر رہے ہیں قلندری، اس کی بھی بہت ساری مبارکباد۔ اور بڑا خوبصورت پروگرام سجایا ہے اور یہ ساری دعائیں، ساری سرپرستی ظہور دھریجہ صاحب کو جاتی ہے، ان کے لیے بہت زیادہ کلیپنگ۔ اور دھریجہ صاحب کے ساتھ جو چین چل رہی ہے، جس میں صوبیہ ملک ہیں اور بہت سارے نام ہیں، تو میں اس سارے سلسلے کو، سارے مبارکباد کے مستحق ہیں۔ ایک دفعہ پھر زوردار تالیاں، بہت شکریہ۔ جی، مرتضیٰ کھوکھر صاحب تشریف لائیں گے چند لمحوں کے لیے۔ اپنے دور کے معروف پروڈیوسر ہیں جی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ میری طرف سے اور ہمارے سب دوستوں کی طرف سے جھوک ٹی وی کو دوسری سالگرہ مبارک۔ دعا کرتے ہیں کہ اللہ تعالیٰ اسی طرح ان کو ترقی دے اور اسی طرح ان کو کامیابی کے راستے میں چلائے، اور کوشش کریں گے کہ انشاءاللہ تعالیٰ ہم بھی ان کے ساتھ چلیں، جو یہ عوام کی خدمت کر رہے ہیں اور غریب حضرات کے لیے جو دسترخوان لگاتے ہیں۔ ہمیں بڑی خوشی ہے کہ اللہ تعالیٰ اور ان کو ہمت دے اور مزید دوست احباب کو، سب کو ہمت دے۔ اسی کے ساتھ مہربانی۔ Thank you. Next personality جناب گلوبل ایگرو سروسز دے چیف ایگزیکٹو، او مائی گاڈ، چند لمحے پہلے میری نظر پڑی، معذرت خواہ ہوں، معروف فوک سنگر اعجاز راہی صاحب ہمارے اس پروگرام میں تشریف لا چکے ہیں جی۔ تالیاں بھرپور انداز میں بجائیے۔ سڄݨ آون تے اکھیں ٹھرن سئیں۔ چوہدری مقصود صاحب ساݙے درمیان موجود ہن۔ میں چاہساں کہ چند لمحے واسطے، او وی اپݨا اظہار خیال ضرور کریسن۔ شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میرا مدر لینگویج جیڑھی او سرائیکی نہیں، اگر میں سرائیکی ڳالھ کریندے ہوئے کوئی ڳالھ غلط کر ونڄاں تے اوندے واسطے پہلے معذرت کریساں میں۔ تے میں رضوان بھائی نوں ٻہوں ٻہوں مبارکباد ݙینا کہ انہاں نے اتنا اچھا اے گلدستہ سجایا ہے، اتنا اچھا ایونٹ آرگنائز کیتا ہے۔ اس توں بعد ماشاءاللہ اے ہک دسترخوان لیندے کھڑے ہن پچھلے 6، 7 سالاں توں، جیڑھا اے غریباں نوں ہفتے میرا خیال ترے ݙینہہ او کھانا ݙیندن چوک کمہار والے تے۔ اس توں علاوہ اے صوبے دی جیڑھی آواز چائیندے کھڑے ہن، اے ٻہوں اچھی ہے، اے ساݙی ضرورت ہے۔ نو ڈاؤٹ کہ میں ہک پنجابی بھرا ہاں، لیکن اے ہک ضرورت ہے خطے دی، صوبہ اے ہووݨا چاہیدا ہے۔ اور اے سانوں رضوان بھائی دی اور ظہور صاحب ہوݨاں دی جیڑھا ہے ہم آواز ہووݨا چاہیدا ہے، ایندے نال ملدے ہوئے سانوں چلݨا چاہیدا ہے۔ اور میری گزارش ہوسی کہ انہاں دے چینل نوں جیڑھا سارے سبسکرائب کرن اور انہاں نوں سپورٹ کرن اور انہاں دی آواز بݨن۔ شکریہ جی، اللہ حافظ۔ Thank you, تشریف گھن آئے ہو، تساں ساݙا ماݨ ودھائے ڳئے۔ بہت شکریہ، اپݨیاں نشستاں دے اتے تشریف رکھیسو۔ آواز دی دنیا دا ڄاݨا پہچاݨا ناں، خوبصورت انداز، خوبصورت آواز، فوک دی دنیا دا بادشاہ۔ میں کوشش کریساں کہ انہاں دی آواز تہاݙی ساݙی سماعتاں نال ٹکراوے۔ انہاں کوں سݙݨ واسطے صرف اتنا آکھساں کہ میرے ذمے جیڑھا توں عذر لائی ودیں، تیݙا شکوہ فضول ہے سڄݨ۔ میرے ذمے جیڑھا توں عذر لائی ودیں، تیݙا شکوہ فضول ہے سڄݨ۔ جے توں انصاف چاہنیں تاں تریہا کول چا سݙ، ٻیا وی جو جرگہ رکھیں قبول ہے سڄݨ۔ میرے ذمے لڳے تیں توں معافی منگاں، جیڑھا پرہیں پنچایتی اصول ہے سڄݨ۔ اونویں انصاف کر کے ݙس آ جانیاں، جھیڑے دے وچ کیا تھیندا وصول ہے سڄݨ۔ میݙے ایں فیصلے کوں کہیں عدالت اچ گھن ونڄیں، تیں توں میں ہردا نمی۔ اونویں ٻس ہووی تاں ول بہانے کیہیں، تیݙی نبھدی پئی ہے میں مردا نمی۔ بھرپور انداز اچ تاڑیاں مریسو، خوبصورت آواز، خوبصورت انداز، جناب فوک دا بادشاہ اعجاز راہی۔ میں سلام عرض کرتا ہوں، میں اس قابل تو نہیں ہوں، ذرا کھڑا نہیں تھی سکدا، لتاں چ ہمت کوئی نہیں۔ میں ظہور دھریجہ صاحب، آپ کو اور آپ کے دوستوں کو، جناب عارف بھائی آپ کو اور رضوان بھائی آپ کو ڈھیر ساری مبارکبادیں پیش کرتا ہوں۔ اللہ جل شانہ اسی طرح ہر سال آپ مجھے بلائیں، لیکن یہ ہے کہ میں نے دیکھا رضوان بھائی کو کہ چھوٹا سا بچہ تھا یہ، اب اتنا بڑا ہو گیا ہے، بڑا کیا، اب وہ بزرگی کی طرف جا رہے ہیں، اور میں ویسے کے ویسے ہی ہوں۔ مینوں کر نئیں ساڑ کے کولا وے ڈھولا، سیاݨا تھیویں ہا۔ کٹھن سفر ہے محبتوں کا، سراب رستے ہیں سوچ لینا۔ وہ چھوڑ جاتے ہیں ایک قدم پر، جو ساتھ چلتے ہیں سوچ لینا۔ وہ ایک آواز کھول یار۔ وہ ایک بستی جہاں پہ ہم تم ملے تھے، مل کر بچھڑ گئے تھے، وہاں پہ اب بھی میری وفا کے چراغ جلتے ہیں، سوچ لینا۔ اور یہ ریت تم نہ نبھا سکو گے، نہ سنگ رہنے کی بات کرنا، کہ عشق والوں کی رہگزر میں چناب آتے ہیں، سوچ لینا۔ اور تمہیں کہا تھا سنبھل کے رہنا، فریب دیتا ہے یہ زمانہ۔ تمہیں کہا تھا سنبھل کے رہنا، فریب دیتا ہے یہ زمانہ۔ تمہیں کہا تھا کہ آستینوں میں سانپ پلتے ہیں، سوچ لینا۔ مینوں کر نئیں ساڑ کے کولا وے ڈھولا، سیاݨا تھیویں ہا، سیاݨا تھیویں ہا۔ چھا چھا کے تیݙے رولا وے ڈھولا، سیاݨی تھیویں ہا، سیاݨی تھیویں ہا۔ یہ میں شعر جناب مرتضیٰ صاحب کی نذر کرتا ہوں۔ میکوں سمجھ نی آندی تیݙی، آخر کیا توں چاہندا ایں؟ او میکوں سمجھ نی آندی تیݙی، آخر کیا توں چاہندا ایں؟ آ ملݨ دے نال توں میݙے تے رس رس لہندا ایں۔ آ ملݨ دے نال توں میݙے تے رس رس لہندا ایں۔ کھڑی ماسا ہے، کھڑی تولا، تولا سیاݨا۔ سیاݨی تھی ویا، ہائے، سیاݨا تھی ویا۔ او چن توں، او چن توں سوہݨا مکھڑا، نین شرابی ماہی۔ او چن توں سوہݨا مکھڑا، نین شرابی ماہی۔ لٹک لٹک کے ٹریا ٹور ثوابی ماہی۔ لٹک لٹک کے ٹریا ٹور ثوابی ماہی۔ ڈھولا پہاڑا ڈھولا وے ڈھولا سیاݨا، سیاݨی تھی آئے، سیاݨا تھی آئے۔ بہت شکریہ اعجاز بھائی۔ زندہ باد۔ اعجاز بھائی، چند لمحے واسطے ساݙے کول ایویں ٹھہرسو۔ ہال اچ خاموشی اختیار کریسو، برائے مہربانی۔ تساں وی مردے ہو۔ بڑے خوبصورت ایک شعر ہے، ماشاءاللہ۔ جناب بھائی مرتضیٰ صاحب، آج تو آپ نے کمال کر دیا، آپ کی محبتیں ہیں۔ ہوئی ختم جب سے وہ صحبتیں، میرے مشغلے ہال میں خاموشی اختیار کیجیے، پلیز۔ ہوئی ختم جب سے وہ صحبتیں، میرے مشغلے بھی بدل گئے۔ کبھی روئے شام کو بیٹھ کر، کبھی میکدے کو ٹہل گئے۔ تیرا ہاتھ سے ہاتھ چھوٹ گیا، جو لکیریں تھیں وہ مٹ گئیں۔ لکھا تھا جو بھی قسمت میں، جو نصیب تھا۔ میکوں لاریاں وچ ٹھڳلائی رہ ڳئے، ایویں ہاں ہاں کر کے ہاں کھا ڳئے۔ کٹ رکھی مجیریاں چوریاں میں، کجھ وݙیاں کوں بچدیاں کاں کھا ڳئے۔ میکوں لاریاں وچ ٹھڳلائی رہ ڳئے، ایویں ہاں ہاں کر کے ہاں کھا ڳئے۔ کٹ رکھی مجیریاں چوریاں میں، کجھ ونڈیاں کوں بچدیاں کاں کھا ڳئے۔ ایویں حق زوار نہ چلدا ہاں، میکوں اݨ پڑھ سمجھ کے تاں کھا ڳئے۔ جیندے منہ وچ چوریاں ݙتیاں ہن، میݙیاں موڈھیاں توڑیں ٻانہاں کھا ڳئے۔ ناراضگی معاف میرے سوہݨا، میں اتھے ٻہہ کے جی۔ توجہ ذرا۔ تاہیں عشق دی ٻیڑی توڑ نی چڑھدی، وا کہیں پاسے پکھ کہیں پئے۔ اتھے تلدا تول برابر نہیں، سو کہیں پاسے، لکھ کہیں پاسے۔ مچ حسن دا بے اعتبارا ہے، اڳ کہیں پاسے، پکھ کہیں پاسے۔ انہاں نقلی سوہݨیاں بندیاں دا دل کہیں پاسے، اکھ کہیں پاسے۔ ذرا توجہ نال۔ جݙاں نکھڑے ہاڑ دا موسم ہا، جݙاں راہ رہندے میݙا ہاں رہندے۔ اوئیں وقت ݙوپہراں ٹالی تے آ کاں ٻہندے، میݙا ہاں رہندے۔ جیویں وانڈھا پنگھار پچھیندا ہاں، اوئیں ہݨ واہندے، میݙا ہاں رہندے۔ میݙا شاکر چلھ تے نی ݙسدا، جݙاں ݙینہہ لہندے، میݙا ہاں رہندے۔ کوئی چلدی کلاک ہووے، کوئی چلدی کلاک ہووے، او سانوں برباد کیتئی، شالا تیکوں طلاق ہووے۔ کوئی مردے اکھیاں تے، کوئی عاشق ٻلیاں تے۔ اے ٻلیاں ہن، ٻلیاں، مطلب کوئی ہور۔ کوئی مردے اکھیاں تے، کوئی عاشق ٻلیاں تے، کوئی مردے اکھیاں تے، کوئی عاشق ٻلیاں تے۔ کینوں آن پسند، کینوں جان پسند، اساں مردے ہاسے تے۔ کوئی مردے اکھیاں تے، کوئی عاشق ٻلیاں تے، کینوں آن پسند، کینوں جان پسند، اساں مردے ہاسے تے۔ کوئی مردے اکھیاں تے۔ جوانی تے۔ تیکوں وال پسند، تیکوں چاند پسند، اساں مر ڳئے ہاں تے، سئیں مر ڳئے اکھیاں تے۔ تیݙی نازک انگلی دے وچ توں چاندی دے چھلے، ہر دا دل بے قابو تھیوے، تیݙا وسدا چلے۔ تیݙی نازک انگلی دے وچ توں چاندی دے چھلے، ہر دا دل بے قابو تھیوے، تیݙا وسدا چلے۔ کوئی عاشق اصلی تے، کوئی عاشق اصلی تے، کوئی عاشق اصلی تے، کوئی عاشق اصلی تے، کوئی امر ہے بدلی تے، تیکوں وال پسند، تیکوں چاند پسند، اساں مر ڳئے ہاں تے، کوئی مر ڳئے اکھیاں تے۔ اتنی دل مخمور سانول تیݙیاں کالیاں اکھیاں، لڳدا ہے اللہ سوہݨے تیݙے کیتے سانبھ کے رکھیاں۔ اتنی دل مخمور ماہی تیݙیاں کالیاں اکھیاں، لڳدا ہے اللہ سوہݨے تیݙے کیتے سانبھ کے رکھیاں۔ کوئی عاشق ونگاں، کوئی عاشق ونگاں، کوئی عاشق ونگاں۔ درباری صاحب، مینوں پتہ تسی بڑے وݙے عاشق ہو۔ کوئی عاشق ونگاں تے، کوئی کوئی گورے رنگاں تے، کوئی مر ڳئے اکھیاں تے، کوئی عاشق ٻلیاں تے، تیکوں وال پسند، تیکوں چاند پسند، اساں مر ڳئے ہاں تے، کوئی مر ڳئے اکھیاں تے، کوئی مر ڳئے اکھیاں تے، کوئی مر ڳئے اکھیاں تے۔ بہت شکریہ آپ کی محبتوں کا۔ عارف نور صاحب اور این ٹی سی آئے ہوئے تمام دوستوں کی محبتوں کا شکریہ۔ جی اعجاز بھائی، چند لمحے تساں، میں درخواست کریساں جناب ظہور حسین دھریجہ صاحب تے عبدالغفار چاچڑ صاحب کوں کہ اپݨے یادگاری طور دے اتے قلندری بھائی۔ ایں دوران ندیم خان ترین ساݙے پروگرام وچ تشریف گھن آئن، معروف کمپیئر، انہاں دیاں محبتاں ہمیشہ توں ساݙے نال، ویلکم عارف۔ راول ماہر ساݙے درمیان موجود ہن، میں درخواست کریساں کہ تشریف گھن آسن راول ماہر۔ راول ماہر اگر موجود ہن، ساݙی آواز۔ کامران۔ ہاں، ہاں، بہت۔ جی، راول ماہر ساݙے درمیان موجود ہن تے ہیلو، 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 ہیلو۔ رضوان قلندری صاحب اپݨے دست مبارک نال۔ انہاں کوں سرائیکی وسیب دی پہچاݨ تے یادگاری طور تے گفٹ انہاں کوں ݙیندے پئے ہن۔ Hello, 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 hello. سب توں پہلے سئیں، میں بے حد شکر گزار ہاں اپݨے پیارے بھائی رضوان حسین قلندری صاحب دا، جنہاں اتھاں ساکوں آوݨ دا موقع ݙتا۔ میں بے حد شکر گزار۔ اور میݙے جتنے دوست ٻیٹھن، جتنے میݙے بھرا ٻیٹھن، خواتین ٻیٹھن، سارے بھیݨیں بھراویں کوں محبتاں بھرا سلام۔ تے سب دوستاں کوں گزارش کریسوں، ساݙے بھائی جناب رضوان حسین قلندری صاحب دی ہک ٻہوں وݙی محنت ہے، جھوک ٹی وی ایچ ڈی، اینکوں سب دوست سبسکرائب کریسن، لائک کریسن، شیئر کریسن، اپݨے محبتیں دا ثبوت ݙیسن۔ تے میں ہک گیت ساری سنگت دے ناں ݙوہڑا پہلے پیش کرݨا پیا، توجہ ہوسی۔ تبسم خان چانڈیہ صاحب، سائرہ زیدی صاحب اور باقی میرے جتنے دوست ہیں، تمام دوستاں سڄݨاں توں اجازتاں چاہساں۔ میڈم صوبیہ جی اجازتاں، اور استاد اعجاز راہی صاحب ماشاءاللہ بہت اچھا ڳاندے پئے ہن۔ دل کوں خوشی آئی ہے۔ تاں میں جتنے میرے دوست ٻیٹھے، تمام دوستاں توں اجازتاں چاہندے ہوئے، اجازتاں استاد جی، توجہ سے۔ Hello, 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 hello. توجہ سے۔ ہیلو۔ میݙا مالک ساݙی دیاں سوچاں ݙے، میݙا مالک ساݙی دیاں سوچاں ݙے، او ہر سوچ دھیان دے کم آوے۔ انسان کوں انسان بݨا، او انسان انسان دے کم آوے۔ تے ارمان، ارمان، ارمان ہوندے نیں۔ تے ارمان، ارمان دے کم آوے۔ تے طارق جان جہان ہا، جیڑھی جان جہان دے کم آوے۔ سرائیکی غزل، تمام دوستاں دے نام توجہ، ہک ہک لفظ تے۔ ݙتے ݙکھ چئیں ݙساوݨ دل نی آہدا، ݙتے ݙکھ چئیں ݙساوݨ دل نی آہدا، اوندے دل کوں ݙکھاوݨ دل نی آہدا، اوندے دل کوں ݙکھاوݨ دل نی آہدا۔ ݙتے ݙکھ چئیں ݙساوݨ دل نی آہدا، ݙتے ݙکھ چئیں ݙساوݨ دل نی آہدا، اوندے دل کوں ݙکھاوݨ دل نی آہدا، اوندے دل کوں ݙکھاوݨ دل نی آہدا۔ ہوواں حق تے جے لاواں منہ دا جھیڑا۔ ہوواں حق تے جے لاواں منہ دا جھیڑا۔ آوݨ دل نی آہدا، اوہو چھیڑا وی لاوݨ دل نی آہدا، اوندے دل کوں ݙکھاوݨ دل نی آہدا، اوندے دل کوں ݙکھاوݨ دل نی آہدا۔ کلھے خود ٻہہ کے کھاوݨ دل کیا تھا، اوندے دل کوں ݙکھاوݨ دل کیا تھا، اوندے دل کوں ݙکھاوݨ دل کیا تھا۔ Thank you. Saraiki ترانے دے کجھ ٻول ساݙے پیارے چاچو ظہور احمد دھریجہ صاحب اور میݙے جتنے سرائیکی اڳواݨ ہن، تمام دوستاں دے ناویں۔ توجہ، اساݙے پیارے بھائی جلال پور توں ڈاکٹر شاہد صاحب ہن، انہیں کوں welcome آکھیسوں۔ توجہ سئیں۔ ظہور دھریجہ صاحب، تہاݙے ناویں سئیں ترانہ۔ مار سرائیکی قوم دا نعرہ، مار سرائیکی، مار سرائیکی قوم دا نعرہ، صوبہ اڄ بݨ ویسوں۔ سڑدے جیڑھا سڑدا رہوے، سڑدے لوک سڑیسوں۔ سڑدے جیڑھا سڑدا رہوے، سڑدے لوک سڑیسوں۔ مار سرائیکی قوم دا نعرہ، مار سرائیکی، مار سرائیکی قوم دا نعرہ، صوبہ اڄ بݨ ویسوں۔ سڑدے جیڑھا سڑدا رہوے، سڑدے لوک سڑیسوں۔ سڑدے جیڑھا سڑدا رہوے، سڑدے لوک سڑیسوں۔ اپݨی نگری آپ وسا توں پٹ انگریزی تھاݨے۔ اپݨی نگری آپ وسا توں پٹ انگریزی تھاݨے۔ سچ آکھیا ہے پیر فریدݨ شالا جندڑی ماݨے۔ حق ہے ساݙا حق دی خاطر، حق ہے ساݙا، حق ہے ساݙا حق دی خاطر، سچ دے جھنڈے چیسوں۔ مار سرائیکی قوم دا نعرہ، صوبہ اڄ بݨ ویسوں۔ قابل غور شعر سئیں۔ بہاول پور ملتان دے واسی ہک مٹھ تھیوݨا پوسے۔ تھی مجبور کہیں کوں ساݙا صوبہ ݙیوݨا پوسے۔ بہاول پور ملتان دے واسی ہک مٹھ تھیوݨا پوسے۔ تھی مجبور کہیں کوں ساݙا صوبہ ݙیوݨا پوسے۔ حق منگدوں خیرات نی منگدے، حق منگدوں، حق منگدوں خیرات نی منگدے، ہݨ ایکوں الویسوں۔ مار سرائیکی قوم دا نعرہ، صوبہ اڄ بݨ ویسوں۔ مقطع پیش عرض، توجہ۔ قوم سرائیکی دے ہݨ منہ وچ ایہا ڳالھ ہے ظاہر۔ قوم سرائیکی دے ہݨ منہ وچ ایہا ڳالھ ہے ظاہر۔ ساݙا صوبہ ساکوں ݙے ہݨ ایہو سوال ہے ظاہر۔ اپݨے سرائیکستان دی خاطر، اپݨے سرائیکستان دی خاطر جا جا دھرنے ݙیسوں۔ مار سرائیکی قوم دا نعرہ، صوبہ اڄ بݨ ویسوں۔ مار سرائیکی قوم دا نعرہ، صوبہ اڄ بݨ ویسوں۔ مار سرائیکی قوم دا نعرہ، صوبہ اڄ بݨ ویسوں۔ Thank you so much. Chief executive جھوک ٹی وی وسیب دی آواز دے جناب رضوان قلندری صاحب ساݙے درمیان موجود ہن۔ راول، 2 منٹ کھڑوسو اتھائیں ساݙے کنے۔ میں درخواست کریساں رضوان قلندری صاحب کوں کہ اپݨے دست مبارک نال یادگاری طور تے گفٹ راول صاحب کوں ݙیسن۔ غلام فرید، حاجی غلام فرید کنیرے صاحب ساݙے درمیان موجود ہن۔ خوبصورت انداز ہے، خوبصورت آواز ہے۔ میں درخواست کریساں کہ تشریف گھن آسن، ایں توں بعد کامران ملک تے انیلہ اسلم ساݙے درمیان موجود ہن، بزم سر میوزک اکیڈمی دی طرفوں، تے جناب سائیں شیخ طاہر صاحب موجود ہن، انہاں دیاں محبتاں، انہاں دا بے حد شکریہ کہ انہاں نے اپݨیاں محبتاں اڄ ساݙے وسیب ٹی وی دے پروگرام نال، جھوک ٹی وی وسیب دی آواز دے نال شیئر کیتیاں۔ ساݙا ثقافتی سنگر سائیں، تاڑیاں ذرا ہک واری ول بھرپور انداز وچ وڄے، پلیز۔ مائیک نوں پا کے ݙیو نا۔ خاموشی حال دے وچ ضروری ہے، کیونکہ بہت خوبصورت انداز ہے، ساݙا ثقافتی سنگر ہے پیا، یقیناً تہاکوں پسند آسی۔ خواتین و حضرات، جیڑھی شخصیت ساݙے نال ایں ٹائم موجود ہے، سرائیکی وسیب دا او پتر سائیں حاجی غلام فرید کنیرا صاحب، جنہاں نے انٹرنیشنل لیول دے اُتے سرائیکی قوم دا نام روشن کیتا اور ہمیشہ اپݨی ثقافت، اور ایں ٹائم انہاں دی طبیعت ناساز ہئی، لیکن جݙݨ انہاں نے جھوک ٹی وی دی سالگرہ دے بارے سُݨے، اے ساݙے کولوں تشریف گھن کے آئے۔ جتنی انہاں دی محبت ہے، ذرا سوہݨی جی تاڑی ہو ونڄے انہاں واسطے۔ کیونکہ فنکار ہمیشہ سفیر ہوندا ہے، فنکار ہمیشہ سفیر ہوندا ہے، اور حاجی غلام فرید کنیرا صاحب نے سفیر ہووݨ دا، سرائیکی سفیر ہووݨ دا ثبوت ݙتا ہے۔ تاڑی دا مزہ نہیں آیا، پتہ نہیں پریشان تھئے ٻیٹھے نے، کیا ہے۔ واؤ، خوبصورت انداز، خوبصورت۔ بہت شکریہ حاجی کہنیرا صاحب، تہاݙیاں محبتاں دا۔ یادگاری طور تے گفٹ میں رضوان قلندری صاحب کوں درخواست کریساں۔ حاجی صاحب، ہک منٹ کھڑوسو اتھائیں۔ رضوان، گفٹ اتھائیں پے تھیا۔ رضوان قلندری صاحب۔ ملک صوفہ پیچھے۔ جی سائیں۔ مصطفیٰ میر صاحب یہاں پر موجود ہیں جی، خوبصورت انداز ہے انہاں دا اپݨا ہک انداز ہے۔ میں درخواست کریساں جناب مصطفیٰ میر صاحب کوں کہ چند لمحیاں واسطے تشریف گھن آسن ہک گیت واسطے۔ جناب مصطفیٰ میر صاحب کراچی توں تشریف گھن آئن سی۔ جی رضوان، سݙیسو مصطفیٰ میر صاحب کوں۔ ایں توں بعد صائمہ علی ساݙے درمیان موجود ہن، مہمان وی ہن تے گلوکار وی ہن۔ مقبول کھرل صاحب ساݙے درمیان موجود ہن، او وی خوبصورت انداز ہے۔ اسلم صاحب خوش بیٹھے ہیں۔ اگر موہاݨا اداس ہے تاں ول اسے اداس ہے، موہاݨا خوش ہے تاں اسے خوش ہے۔ ہلے۔ خواتین و حضرات، السلام علیکم۔ میں خاص طور پر محترم جناب ظہور دھریجہ صاحب اور تمام معزز مہمانوں کی خدمت میں سلام پیش کرتا ہوں، اور اس کے بعد رضوان حسین قلندری صاحب کو جھوک ٹی وی کی کامیاب نشریات پر، 2 سال کی نشریات پر میں ان کو مبارکباد پیش کرتا ہوں۔ اور اس کے بعد میں یہ عرض کرنا چاہوں گا کہ غزل کا گویا ہوں، لیکن سرائیکی وسیب سے میرا تعلق ہے، میں ملتان کا ملتانی ہوں، تو اس لیے میں نے خواجہ غلام فرید پر دھمال لکھی ہے، کمپوز کی ہے، تو وہ پیش کرتا ہوں۔ اس کے بعد خواجہ صاحب سے کافی پیش کروں گا۔ شکریہ۔ میݙا پیر فریدݨ سݨ میݙی لاج رکھیں لجپال۔ میݙا پیر فریدݨ سݨ۔ بہت شکریہ مصطفیٰ میر صاحب، آپ کی محبتوں کا۔ اشرف پٹھاݨے خان ساݙے درمیان موجود ہن، میں درخواست کریساں کہ تشریف گھن آسن۔ جناب محترم اشرف پٹھاݨے خان صاحب تشریف گھن آسن۔ جناب محترم اشرف پٹھاݨے خان صاحب تشریف گھن آسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رضوان قلندری، میں ݙوجھے سال دی مبارک پیش کرنا۔ سارے دوست جیڑھے آئے ہیں، سارے میری طرف سلام۔ میں مختصر جیہا ٹائم تہاݙے کول۔ محمد اشرف بھٹی، ٹی وی، ریڈیو، سٹیج، لوک فنکار، شاگرد پٹھاݨے خان۔ پٹھاݨے خان میرے پھپھڑ وی ہن، میرے استاد وی ہن۔ میں بڑا خوش نصیب ہاں، اپݨے شہر ملتان شریف دی اے حاضری میں پیش کریندا۔ جیڑھی چیز میں تہاکوں سݨیندا پیاں، ہک ثقافتی گیت۔ میرا پی ٹی وی لوک تماشے دا اور احسن واگھا صاحب عالمی سرت پروگرام وچ ہک کلام پیش کیتا ہے میرا۔ جناب دی نذر پیش کریساں۔ تاں آس پڄا وے، خالی کھڑی ہے ٻہوں تاں سویل او۔ Thank you. یادگاری طور پر ڈھیر سارے ایوارڈ ہن پئے ساݙے کول۔ میں درخواست کریساں جناب ندیم خان ترین کوں کہ تشریف گھن آسن تے اپݨے دست مبارک نال ساݙے معزز دوستاں کوں ایوارڈ ݙیسن۔ تاڑیاں ہک واری بھرپور انداز وچ۔ جاوید چنڑ صاحب کوں درخواست ہے کہ او وی تشریف گھن آسن۔ یادگاری طور تے ایوارڈ گھنݨ واسطے تشریف گھن آسن جناب، سینئر اداکار ہن، انتہائی معزز شخصیت ہن۔ ذاتی طور تے انہاں دا بڑا احترام کرینا، ذاتی طور تے انہاں دی آواز دا فین ہاں۔ جناب تشریف گھن آسن، تہاݙی تاڑیاں دی آواز دے وچ منیر تاج۔ انہاں دی طبیعت ناساز ہے، سامݨے تشریف فرما ہن۔ انہاں دا ایوارڈ جناب رضوان قلندری صاحب، سی او جھوک ٹی وی، اپݨا یادگاری طور تے امانتاً او ایوارڈ وصول کریسن۔ غلام فرید کنیرا صاحب ساݙے درمیان موجود ہن، میں درخواست کریساں کہ یادگاری طور دے اتے اپݨا ایوارڈ وصول کرݨ آسن۔ اعلان کیتی ہو نا، کیتی ہو؟ بندہ تاں آ ڳئے۔ کوئی ڳالھ نہیں۔ جی ندیم خان ترین، میں چاہوں گا کہ چند لمحے جھوک ٹی وی وسیب کی آواز کے لیے آپ وقف کریں گے۔ پلیز مائک پر تشریف لائیے گا۔ ندیم خان ترین، مائک اوور ٹو ندیم خان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں زیادہ شکر سوہݨے اللہ سئیں دا جو جئیں میکوں تہاکوں اور زمین دی تہہ اچ پلݨ والے کیڑیاں تک وی ہمیشہ رزق پہنچائے اور ہمیشہ پہنچیندا رہسی۔ اور جھوک ٹی وی وسیب دی آواز اڄ ݙوجھی سالگرہ ہے۔ میں جناب قلندری صاحب کوں، رضوان قلندری صاحب کوں بے حد مبارکباد پیش کریساں۔ جناب زیر سرپرستی ظہور دھریجہ صاحب، آپ دی شرکت اور بالجملہ تمام جتنے معزز اراکین اور ممبران اتھاں موجود ہن۔ میں محترمہ عابدہ حسین کوں وی مبارکباد پیش کریساں کہ اور بخاری صاحب نال تشریف رکھیندے ہن، آپ دا وی شکریہ کہ آپ ہر محفل دی رونق ہوندن۔ اور قلندری صاحب، اے تہاݙی انتھک محنت ہے کہ اڄ تہاݙے قلم اچ، تہاݙی آواز اچ، تہاݙے ٹی وی دے وچ اتنا دم ہے جو وسیب دے جیدار لوگ اڄ ایں ہال دے وچ موجود ہن۔ تے وسیب دی آواز چاوݨ اچ جتنا قلندری دا ہتھ ہے، اتنا تہاݙا ساتھ وی ہے۔ اپݨے واسطے ہک زوردار تاڑی مریسو۔ بہت شکریہ۔ سئیں ادی عابدہ بخاری صاحبہ کوں درخواست کریساں کہ تشریف گھن آسن۔ اکبر خان ملکانی صاحب وی تشریف گھن آسن۔ بہت شکریہ۔ رضوان قلندری صاحب کوں مبارکباد پیش کریندے ہیں کہ وسیب جھوک ٹی وی نے وسیب دی نمائندگی کیتی ہے اور 2 سالاں دے وچ ٻہوں کم کیتا ہے۔ رضوان قلندری واسطے میں سمجھدا کہ کلیپنگ ہک تھی ونڄݨی چاہیدی ہے۔ رضوان قلندری ہمیشہ جتھاں وی سرائیکی وسیب دے حقوق دی ڳالھ ہوندی ہے، تاں ایں چینل نے ہمیشہ سرائیکی عوام دی ترجمانی کیتی ہے۔ میں دعا گو ہاں کہ اللہ تعالیٰ انہاں کوں مزید ترقی ݙیوے ایں چینل کوں، اور اے سرائیکی عوام دی نمائندگی کریندے رہسن۔ مہربانی، شکریہ۔ یادگاری طور تے ایوارڈ ہے پاکستان دی معروف خوبصورت آواز، ریڈیو پاکستان دی بہترین آواز۔ ایوارڈ واسطے تشریف گھن آسن جناب محترمہ صوبیہ ملک۔ تاڑیاں بھرپور انداز وچ۔ چل فوٹو چھپوا۔ میرا اناؤنس کر، میں تیرا۔ جی خواتین و حضرات، سب توں پہلے تاں اے ݙسیسو کہ جھوک ٹی وی وسیب دی آواز، تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان شریف دی آواز دی ݙوجھی سالگرہ کیسی لڳدی پئی ہے؟ ذرا تاڑیاں چ ݙسیسو۔ کوئی نہ، مزہ نہیں آیا۔ ایں تاڑی دے بڑے سارے فائدے ہوندے ہن۔ میں چاہنا کہ ہک تاڑی زوردار ہووے، اپݨے واسطے ہک تاڑی لیسو۔ اڄ جھوک ٹی وی وسیب دی آواز دے 2 سال تھئے اور ہک منٹ سئیں، ہک منٹ۔ جھوک ٹی وی وسیب دی آواز دے 2 سال پورے تھئے اور تریجھے سال دے وچ سفر شروع تھی ڳئے۔ میں سمجھدا کہ ایندے وچ میرا کوئی کمال نہیں۔ میری دھرتی دے سرمائے، میری دھرتی دے فخر، اڄ دی سالگرہ، اڄ دی سالڳنڈھ ساݙے اتھوں دے لیڈران دے ناویں ہے، ساݙے اتھوں دے فنکاراں دے ناویں ہے، ساݙے اتھوں دے شاعراں دے ناویں ہے۔ جھوک ٹی وی کجھ وی کائنی اگر تہاݙیاں محبتاں نہ ہوون۔ خواتین و حضرات، جیڑھی شخصیت کوں میں دعوت ݙیوݨے، کیونکہ انہاں دا ایوارڈ ہے اور میری ذاتی خواہش ہے کہ میں بلکہ انہاں کوں گزارش کیتی کہ تہاݙے ایوارڈ واسطے میں آپ آساں، تے انہاں کوں سݙݨ توں پہلے میں ایہو کجھ آکھساں کہ راتی ستاں تے خواب ݙٹھا ہے، راتی ستاں تے خواب ݙٹھا ہے، عجیب منظر جناب ݙٹھا ہے۔ راتی ستاں تے خواب ݙٹھا ہے، عجیب منظر جناب ݙٹھا ہے۔ بلبل دی کملا ہنج نہیں سکدی، میں کاں دی چنج اچ گلاب ݙٹھا ہے۔ عارف بھٹی صاحب اپݨا ایوارڈ وصول کرݨ واسطے تشریف گھن آسن۔ تاڑیاں نہیں آئیاں، لڳدا ہے تساں تھکے ٻیٹھے وے۔ مصطفیٰ میر صاحب اپݨا یادگاری ایوارڈ وصول کرݨ واسطے تشریف گھن آسن۔ جی آؤ۔ ہک منٹ، ساݙے وسیب دی ہک ایسی دھی میرے نال موجود ہے کہ جنہیں ہمیشہ، او سرائیکی فورم ہووے، پیپلز پارٹی دا فورم ہووے، میں سمجھدا کہ ایں وسیب دی ڳالھ کیتی ہے۔ اور اڄ میں بلکہ ایں خوشی دے موقع تے انہاں کوں گزارش وی کریساں، کیونکہ سیاسی ماحول نہیں، انہاں کوں آکھساں کہ پیپلز پارٹی دا جیڑھا فورم ہے، اوندے چ تساں جنوبی پنجاب دی بجائے سرائیکی وسیب ناں رکھیسو۔ مہربانی۔ محترمہ عابدہ بخاری صاحبہ کوں آکھساں کہ اپݨے اظہار خیال۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام تعریفاں اللہ واسطے، لکھاں تے کروڑاں درود محمد و آل محمد واسطے۔ سچ دے پرچم کوں چاوݨا پوسی تے ساکوں وعدہ نبھاوݨا پوسی۔ سچ دے پرچم کوں چاوݨا پوسی تے ساکوں وعدہ نبھاوݨا پوسی۔ تے جے اساں باضمیر ہیں سانول، سانگ تے سچ الاوݨا پوسی۔ تے دھرتی جے سر دی ویل منگدی ہے، ساکوں مقتل سجاوݨا پوسی۔ سم ڳیاں کوں جڳاوݨا پوسی، رل ڳیاں کوں سنبھالݨا پوسی۔ تے کہیں دا ہݨ انتظار نہیں کرݨا، وسیب ساکوں بچاوݨا پوسی، وسیب تہاکوں بچاوݨا پوسی۔ اڄ جھوک HD T V channel دی ݙوجھی سالگرہ تے میں چینل دے CEO جناب رضوان حسین قلندری صاحب کوں ٻہوں ٻہوں مبارکباد پیش کرینی ہاں۔ جھوک چینل وسیب دی آواز ہے تے ماشاءاللہ بڑے کم ٹائم دے وچ انہیں اپݨے آپ کوں منوایا ہے۔ اوں ٹائم دے وچ جیڑھلے ٻہوں زیادہ کمپٹیشن ہے میڈیا دا، تے اوں ٹائم دے وچ اپݨے آپ کوں منواوݨا ہک بڑی وݙی ڳالھ ہوندی ہے۔ اوندے وچ جیڑھا رول ہے، جیڑھی محنت ہے رضوان بھائی دی، اوندے تے میں انہاں کوں ٻہوں ٻہوں خراج تحسین وی پیش کرینی ہاں، مبارکباد وی پیش کرینی ہاں۔ ساݙے وسیب دے وݙے وݙے ناں سئیں ظہور دھریجہ صاحب، اکبر ملکاݨی صاحب، جاوید چنڑ صاحب، احمد نواز سومرو صاحب، میری بھیݨ ثوبیہ، روبینہ بخاری صاحبہ، تے مطلوب بخاری صاحب، شوکت بخاری صاحب، اجمل خاموش صاحب، تے وݙے وݙے ناں اتھاں ہݨ اعجاز راہی بھائی بڑا اچھا ڳا ڳئن۔ تے ایویں ہی لوگ ایسے ہن جیڑھے ساݙے وسیب نال جیڑھے کم کریندے ودن، وسیب واسطے اتھاں آئن تے چلے ڳئن، ظاہری ڳالھ مصروفیات ہوندن۔ اے او سب لوگ ہن جیڑھے اڄ دے ہی دور دے وچ جتھاں ہر کہیں کوں اپݨی اپݨی پئی ہوئی ہے، لیکن او وسیب واسطے کم کریندے پئن، اتھاں دی عوام واسطے کم کریندے پئن، اتھاں دے لوگاں دی ڳالھ کریندے پئن، اتھاں دی استحصال جیڑھا تھیندا پئے اوندی ڳالھ کریندے پئن۔ اساں انہاں لوگاں کوں اپریشیٹ، انہاں لوگاں کوں خراج تحسین وی پیش کریندے ہیں۔ سلیم درباری صاحب موجود ہن۔ تے اساں چاہنے ہیں کہ ساݙی جیڑھی وسیب دی عوام ہے خاص طور تے، کیونکہ اساں جیڑھلے لوگاں کوں خراج تحسین پیش کریندے پئے ہوندے ہیں تے اساں انہاں لوگاں کوں بھل ویندے ہیں جیڑھے وسیب دی ڳالھ کریندے پئے ہوندے ہیں۔ کیونکہ جیڑھے ساݙے وسیب دے لوگ ہن، خاص طور تے ظہور دھریجہ سویں لوگ، اکبر ملکاݨی صاحب، جنہاں نے اپݨی زندگیاں ہی وسیب کوں ݙتی، اساں انہاں لوگاں کوں کݙہیں وی نگلیکٹ نہیں کر سڳدے۔ تے جھوک چینل ہووے تے بھاویں جھوک اخبار ہووے، اتھاں دے لوگاں دی ترجمانی کریندا ہے، اتھاں دی عوام دی ترجمانی کریندا ہے۔ ہݨے میرے بھائی نے ڳالھ کیتی ہے کہ پیپلز پارٹی جنوبی پنجاب ناں نہیں رکھیندی، تے پچھلے ݙینہوار ساݙے چیئرمین صاحب اتھاں آئے ہن، انہاں کوں وی لوگاں آکھیا تے انہاں نے اپݨے ہر جیڑھے ڳالھ کیتی ہے، وسیب دا ناں یوز کیتا ہے کہ ہم یہاں کی وسیب کی بات کر رہے ہیں، ہم یہاں کے لوگوں کی بات کر رہے ہیں۔ نو ڈاؤٹ کہ وسیب ساݙا ہے، اساں اتھاں رہنے ہیں، ساکوں اتھاں دے لوگاں نال پیار ہے، ساکوں اتھاں دی دھرتی نال پیار ہے، کیونکہ ساݙی دھرتی ہے۔ تے ساݙا سرائیکی وسیب ہے، اساں ڈیمانڈ وی کریندے ہیں خود، اساں تہاݙے نال ہیسے، میں ایں وسیب واسطے کم کیتا ہے، اتھاں دے لوگاں واسطے کم کیتا ہے، ہمیشہ کم کریندی رہساں۔ جتھاں جݙاں وی ضرورت پیسی میکوں، میری مٹی کوں، میرے وسیب کوں، میں انشاءاللہ ہر ویلے تہاݙے نال ہاں، تہاݙے نال موجود ہاں، اتھاں دے لوگاں نال، اتھاں دے چینلز نال، اتھاں دے عوام نال انشاءاللہ رابطے اچ ہیسے۔ تے لفظ لہجے تے ہݨ عوام کوں جاڳݨ دی ضرورت ہے۔ تے عوام واسطے میرا میسج ہے کہ لفظ لہجے تے افکار بدلݨے پوسن، تے ہݨ ساکوں سوچ دے معیار بدلݨے پوسن۔ تے کل میکوں ݙیکھ کے دھرتی دے خداویں آکھے کہ ہݨ ایں باغی دے طرفدار بدلݨے پوسن۔ تے میرے عہد دے موسیٰ کوں سنیہا ݙیوے کہ اڄ دے فرعون دے کردار بدلݨے پوسن۔ تے ساری عمراں توں جیندے در دی غلامی کیتی، تیریاں نسلاں کوں او سردار بدلݨے پوسن۔ تے آکھݨا پوسی، آکھݨا پوسی سرعام ساکوں کلمہ حق، وقت دے ضابطے سرکار بدلݨے پوسن۔ تے ہݨ ساکوں سوچ دے معیار بدلݨے پوسن۔ Thank you جی۔ اکبر خان ملکانی صاحب کوں درخواست کریساں کہ تشریف گھن آسن، یادگاری طور تے اپݨا ایوارڈ وصول کریسن۔ جناب وزیر لاشاری صاحب کوں درخواست کریساں کہ او تشریف گھن آسن تے سائیں ظہور حسین دھریجہ صاحب تشریف گھن آسن، اپݨے دست مبارک نال انہاں کوں ایوارڈ ݙیسن۔ جناب وزیر خان لاشاری ملتان آرٹس کونسل توں تشریف گھن آسن۔ فوٹو چھکواؤ۔ مصطفیٰ میر صاحب سے درخواست کروں گا کہ وہ تشریف لائیں گے۔ مصطفیٰ میر۔ ٻہوں شکریہ تہاݙی محبتاں دا۔ Please have a seat. Qasim شہزاد، خوبصورت انداز ہے، خوبصورت آواز ہے۔ تشریف گھن آسن قاسم شہزاد صاحب پرفارمنس واسطے۔ تمام دوستاں بزرگاں نوں بندۂ ناچیز قاسم شہزاد دا سلام۔ بہت شکریہ، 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 شکریہ۔ اور میں ڈھیر ساریاں جھوک ٹی وی بھائی رضوان حسین قلندری صاحب نوں ڈھیر ساری مبارکاں پیش کریساں۔ اللہ تعالیٰ نے سلامت رکھے اور سدا ہی ایہ چینل آباد رہے۔ ہک چھوٹی جہی رباعی، رباعی توں بعد زمانے سازی۔ دو عالم دی زینت ولایت علی دی ہے، قرآن سارا حکایت علی دی۔ دو عالم دی زینت ولایت علی دی ہے، قرآن سارا حکایت علی دی۔ جیڑھے علی کول نسدن تے کعبہ نوں جھکدن، خود خدا کریندا ہے عبادت علی دی۔ پنجتنی 1.25 لکھ، نعرۂ حیدری۔ سجنا بے مایا، دکھ ݙے ودا دکھ دا کوئی دکھ نہیں۔ دکھ ہے تیری بے تکیائی دا۔ آیا کوئی نہیں ولدا، تھک پئے گھر گھر پیغام رسائی۔ ساری زندگی ساری زندگی کوݨ جھڳیندا ہے دریا خاموش جدائی دا۔ تیری بے تکیائی دی کھیݙ دے وچ بݨ ڳئے شغل خدائی۔ بہت شکریہ۔ وے میں تیری، توں کر اعتبار میرا، وے میں تیری، توں کر اعتبار میرا، وے میں تیری، توں کر اعتبار میرا۔ تیرے نال مقابلے کیڑھے، توں اے جانی مٹھا منجھار میرا، توں اے جانی مٹھا منجھار میرا۔ تیرے ناں دیاں مالاں، تیرے ناں اے صرف جھلکی سݨائی ہے تہانوں۔ ہک چھوٹا جیہا فرمائش بھائی ندیم صاحب دی، مہاراج خاموش صاحب۔ ہک نواں گیت سی، آہستہ ہی اتنا سݨایا تہانوں میں۔ نہایت توجہ۔ فرمائشی آئٹم نوابزادہ مہاراج خاموش صاحب، بھائی ندیم صاحب اور ساݙے قابل احترام، قابل عزت وزیر لشاری صاحب آرٹ کونسل توں۔ جھمر دا آئٹم انہاں دی فرمائش دے مطابق، نہایت توجہ، اور سرائیکی کلچر جھنگ دی ڳل، نہایت توجہ۔ جیݙے ٹھاٹھ تے وسدے پئے ہاسے، جیݙے ٹھاٹھ تے وسدے ٻیلی، ہائے پئے ہاسے، آ پیار نوں سختی چاتی۔ انجام دی نہیں پرواہ کیتی، ڳل ہجر مصیبت پاتی۔ حالات وی ساݙی حالات وی ساݙی ٻیلی تاڑ اچ ہن، جنہاں گردنیاں رسی لاتی۔ کہیں حیلے شاکر موت آوے، بݨ ڳئی اے روڳ حیاتی۔ ماہیا، اے جھوک ٹی وی دی سالگرہ ہے، خوشی دے ماحول وچ ٻیٹھے ہیں، تھوڑا جیہا ٻولو یا تاڑی سݨوا ݙیو۔ ہݙیاں توں کھنڈ گھندے، سڄݨ دا ناں ہووے، او ݙکھ زندگی دے ونڈ گھندے۔ بہت شکریہ۔ اللہ ڄاݨے تے یار نہ ڄاݨے، میرا ڈھول جوانیاں ماݨے، میرا ڈھول جوانیاں ماݨے۔ اللہ ڄاݨے تے یار نہ ڄاݨے، میرا ڈھول جوانیاں ماݨے، میرا ڈھول جوانیاں ماݨے۔ رانا فراز نون صاحب، ساݙے سرپرست اعلیٰ، تاڑیاں ہو جاون رانا فراز نون واسطے، بہت شکریہ جی۔ اللہ ڄاݨے تے یار۔ رحیم یار خان سے ہمارے پاس ظہور حسین اعوان صاحب تشریف لائے ہیں۔ میں ان سے درخواست کروں گا کہ چند لمحوں کے لیے وہ ہمارے پاس تشریف لائیں گے پرفارمنس کے لیے۔ جناب ظہور حسین اعوان۔ اسی دوران ہمارے پاس سیدہ ساحرہ زیدی صاحبہ تشریف لائی ہیں، ڈپٹی نائب صدر ایس ڈی پی ہمارے درمیان موجود ہیں۔ ان کی محبتیں ہمیشہ سے جھوک ٹی وی وسیب دی آواز کے ساتھ۔ احمد نواز سومرو صاحب ہمارے درمیان موجود ہیں، ان کی محبتیں ہمارے ساتھ ہیں۔ اب محترم رانا فراز صاحب ہمارے درمیان موجود ہیں، میں تالیاں بجائیے گا جی ان کے لیے۔ ظہور اعوان صاحب رحیم یار خان سے ہمارے پاس تشریف لائے ہیں، تالیاں بھرپور انداز میں بجائیے گا۔ Please put your بہت بہت رضوان صاحب، تمام قابل احترام مہمان، سب کوں خوش آمدید۔ ڈھولا وی یار۔ بہت شکریہ آپ کی محبتوں کا۔ میں درخواست کروں گا جناب محترم ظہور حسین دھریجہ صاحب سے کہ وہ تشریف لائیں گے۔ جناب رانا فراز نون صاحب سے درخواست کروں گا کہ وہ تشریف لائیں گے اور احمد نواز سومرو صاحب تشریف لائیں گے۔ Hello, hello. Doctor Ajmal Nadeem صاحب اپنا یادگاری گفٹ لینے کے لیے تشریف لائیں گے۔ ڈاکٹر اجمل ندیم صاحب۔ ڈاکٹر اجمل ندیم صاحب اپݨا یادگاری گفٹ گھنݨ واسطے تشریف گھن آسن۔ ایوارڈ ہے یادگاری طور دے اتے جناب سائیں ظہور حسین دھریجہ صاحب واسطے تے رانا ظہور اعوان سنگر تشریف گھن آسن سائیں، رحیم یار خان چوں تھوڑی دیر پہلے پرفارم کر کے ڳئے۔ ظہور حسین دھریجہ صاحب اپݨے دست مبارک نال انہاں کوں ایوارڈ ݙیسن۔ اصل اچ پروگرام دا جیڑھا کمپیئر ہوندے، او پروگرام دا مالک نہیں ہوندا۔ آرگنائزر جیڑھے ہوندن، او ایں پروگرام کوں چلیندن، او ساکوں ݙسیندن کہ ہݨ ایکوں سݙݨے۔ ڈھیر سارے آرٹسٹ ایں ڳالھوں وی ناراض ہوندن کہ شاید کمپیئر ساکوں ڄاݨ کے نہیں پیا سݙیندا۔ حالانکہ ایندے اچ کمپیئر دا کوئی قصور نہیں ہوندا، کیونکہ انہیں صرف اوندی ڳالھ منݨی ہوندی ہے جیڑھا پروگرام دا آرگنائزر ہوندے۔ جیڑھے ٹائم ہی کوئی تو والے۔ جی بالکل سر، یادگاری طور دے اتے اجمل میسن صاحب کوں درخواست کریساں کہ تشریف گھن آسن سائیں۔ شکر کرو اتھاں لائیں دے۔ یادگاری طور دے اتے رانا فراز نون صاحب۔ جی، گروپ فوٹو ضرور بݨیسو۔ راول ماہر صاحب تشریف گھن آسن سائیں، اپݨا یادگاری گفٹ گھنݨ واسطے، ایوارڈ گھنݨ واسطے تشریف گھن آسن۔ راول ماہر صاحب ذرا جلدی آ ویسن۔ واؤ، کیا بات ہے۔ ایکوں آہدن کوٹھے ٹپݨی۔ پھر سٹیج ٹپ ہے جوان۔ جی۔ ہاں، ضرور کرو۔ خواتین و حضرات، سب توں پہلے تے ݙسو کہ اڄ دا پروگرام کیسا لڳدا پئے؟ کہنا۔ یا تساں تھکے ٻیٹھے وے، یا ول تساں تھکے ٻیٹھے وے۔ جیڑھی شخصیت کوں میں ہݨ دعوت ݙیندا پیاں، جھوک ٹی وی دا آغاز تھیا اور او ساݙے نال پیش پیش ہئی، ݙینہہ ہووے، رات ہووے، میرے نال ہوندن۔ اور حقیقتاً بغیر معاوضے توں او بندہ پچھلے 2 سالاں توں میرے نال خدمات ݙیندا پئے۔ میں اوندی عظمت کوں سلوٹ پیش کرینا۔ میرے نال موجود ہن جناب۔ ان کوں سݙݨ توں پہلے میں ایہ کجھ آکھساں کہ بندہ آپ خراب تاں نہیں ہوندا، کیونکہ لیڈران وی موجود ہن، کہ بندہ آپ خراب تاں نہیں ہوندا، حالات خراب کریندن۔ بندہ آپ خراب تاں نہیں ہوندا، حالات خراب کریندن۔ زندگی دیاں بݨیاں رونقاں کوں صدمات خراب کریندن۔ تے چنڳی نسل دے توڑ نبھا ویندن، کمزات خراب کریندن۔ تے میرے نال ساݙے خوبصورت بھائی، ساݙے کیمرہ مین، اور حقیقتاً ایں بندے دی بڑی ساری خدمات ہے۔ رضوان قلندری کوں ہمیشہ انہاں نے طاقت ݙتی۔ جوہر بھائی کوں ایوارڈ ݙیسوں جھوک ٹی وی دی طرفوں۔ Thank you سائیں، تہاݙیاں محبتاں دا شکریہ۔ Please have a seats. آخر ایں توں پہلے ساݙے کول ریڈیو پاکستان دی خوبصورت آواز موجود ہے، صوبیہ ملک صاحبہ۔ اوں توں پہلے میں درخواست کریساں جناب سائیں ظہور حسین دھریجہ صاحب کوں کہ اڄ دے ساݙے پروگرام دے بارے چ اظہار خیال کریسن۔ تاڑیاں مریسو بھرپور انداز دے وچ ظہور حسین دھریجہ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جو وی ساہ دا سانگا جوڑے، جو وی ساہ دا سانگا جوڑے، سچی سانجھ دے سانگے، جئیں دل وچ ماء دھرتی دا درد ہے، رتی بھانویں شہ رگ، اونکوں سالگرہ مبارک۔ اڄ ݙوجھی سالگرہ ہے جھوک ٹی وی دی۔ میں رضوان قلندری سئیں کوں، انہاں دی تمام سنگت کوں ڈھیر ساریاں مبارکاں پیش کرینداں۔ جیویں سارے دوستیں کوں پتہ ہے کہ پوری دنیا دے وچ میڈیا وار ہے، اور ایں جنگ دے وچ جیڑھے اساݙے ہتھیار ہن، او چینل تھی سڳدن، او ریڈیو تھی سڳدے، او اخبار تھی سڳدن، رسالے تھی سڳدن۔ تاں میں سرائیکی وسیب کوں، سرائیکی وسیب دے تمام لوگیں کوں مبارکباد ݙینداں کہ اے جنگ انہاں جت گھدی ہے۔ اور جھوک ٹی وی کوئی وسائل کینی، ایندے باوجود رات ݙینہہ رضوان قلندری جتھاں وی کوئی فنکشن ہے، کوئی پروگرام ہے، اتھاں پہنچے۔ اور کیویں پہنچے، اے سب کوں پتہ ہے۔ ایندے باوجود کہ ساݙے کول وسائل کینی، لیکن صلاحیت دی کوئی کمی کینی، ٹیلنٹ دی کوئی کمی کینی۔ جیویں اساݙے شاعریں اپݨے میدان اچ جنگ جتی ہے، جیویں اساݙے گلوکاریں اپݨے میدان اچ جنگ جتی ہے، ایویں اساݙے سرائیکی اڳواݨ ہن۔ اڄ رضوان قلندری سئیں تہاکوں مبارک ہووے کہ ٻہوں وݙی شخصیات ایں کٹھ دے وچ موجود ہن اور ٻہوں وݙے سنگر، ٻہوں وݙے شاعر اور دوست اتنی محبت نال ٻیٹھن۔ تاں اساں سمجھدے سے کہ اے اساݙی کامیابی ہے اور اے اساݙے واسطے خوشخبری ہے۔ رضوان قلندری سئیں جیویں جیویں جتھاں جتھاں پہنچن، انہاں کوں ڈھیر ساریاں مبارکاں۔ تتی تھی جوڳݨ چودھار پھراں، تتی تھی جوڳݨ چودھار پھراں، ہند سندھ پنجاب تے ماڑ پھراں، سنڄ بر تے شہر بزار پھراں، متاں یار ملم کہیں سانگے سبب۔ اور او جیڑھا یار ہے، او ساݙا وطن ہے، او ساݙا وسیب ہے، اور او اساݙی سنڄاݨ ہے، اساݙی شناخت ہے۔ انشاءاللہ تعالیٰ اساں اپݨے یار کوں اور اپݨے دوست کوں ضرور لبھ گھنسوں۔ آوݨ والا وقت ایں وسیب دے لوگیں دا ہے، ایں وسیب وچ رہݨ والے سارے لوگیں دا ہے، اور انشاءاللہ تعالیٰ محبتاں وی وٹیسوں، اور انشاءاللہ تعالیٰ سرائیکستان دے جشن وی منیسوں۔ پاندھی ٹردا ڄل، پاندھی ٹردا ڄل، منزل ملݨی اوڑک، توں اے ڳالھ نہ بھل۔ پاندھی ٹردا ڄل، پاندھی ٹردا ڄل، ڳالھ ٹر پئی ہے، ڳالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں میݙی منزل کوں زمانے لڳسن۔ اور ہک شعر رضوان قلندری سئیں واسطے، ساݙا حق کھاوݨ ہݨ سوکھا نی، اساݙے ٻال الاوݨ سکھدے پن۔ ٻہوں مہربانی۔ Thank you. تھوڑی دیر واسطے ساݙے کول موجود رہسو۔ اشرف پٹھاݨے خان صاحب تے مقبول کھرل صاحب تشریف گھن آسن اپݨا یادگاری گفٹ گھنݨ واسطے۔ تے ایں توں بعد ڈھیر سارے لوگاں نے اظہار خیال کیتے۔ اگر ہک شخصیت دا اظہار خیال نہ کرایا ڳیا تاں میں سمجھداں کہ پروگرام ساݙا ادھورا تھی ویسی۔ ساݙا وسیب دا ماݨ، جھوک ٹی وی وسیب دی آواز دے چیف ایگزیکٹو جناب رضوان قلندری صاحب ساݙے درمیان موجود ہن۔ میں انہاں کوں درخواست کریساں کہ صرف ایویں 2 منٹ واسطے اپݨا اظہار خیال کریسن تاکہ thank you سئیں، محبتاں تہاݙیاں، تشریف رکھیسو۔ جی رضوان قلندری، مائیک اوور ٹو۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ ڳالھیں تے ڈھیر ساریاں کرنیاں، لیکن ٹائم جیڑھا ہے او ساتھ نہیں ݙیندا۔ میں سب توں پہلے ملتان انتظامیہ دا شکر گزار ہاں کہ جنہاں نے ایں پروگرام واسطے میکوں بڑی ایزی طریقے دے نال پرمیشن ݙتی۔ بہت شکر گزار ہاں۔ اوں توں بعد ملتان آرٹ دا شکر گزار ہاں۔ اور سب توں زیادہ میں سمجھداں کہ جس تھیٹر دے اندر اساں پروگرام کریندے پئے ہیں، انہاں دے جیڑھے ایں ٹائم پروڈیوسر ہن، میں انہاں دا شکر گزار ہاں۔ اور باقی ڈھیر سارے لوگ میرے سامݨے موجود ٻیٹھے ہن، اگر میں ساریاں دا ناں گھنساں تے اڳوں، کیونکہ ساݙا ٹائم بالکل تھوڑا جیہا رہ ڳیا ہے، میں ایہو کجھ آکھساں کہ ہتھ ٻنھ کے معافی چاہساں اگر میں، کیونکہ اتنے لوگاں دا ناں گھنݨا، کیونکہ بہت ساری شخصیات ہن میرے واسطے، سارے دے سارے قابل احترام ہن، قابل عزت ہن۔ اور اڄ اساں کٹھے تھئے ہیں جھوک ٹی وی دی ݙوجھی سالگرہ دے موقع تے۔ اڄ ہک چھوٹی جئی گزارش کریساں، کیونکہ سارے ہی وسیب زادے میرے سامݨے موجود ٻیٹھے ہن۔ سب توں پہلے تاں اے ݙسیسو کہ جھوک ٹی وی دی 2 سالاں دی کارکردگی کیسی لڳی، ذرا تہاݙی کلیپنگ ݙسیسی۔ کجھ لوگ میرے خیال ہے میرے نال ناراض ہن یا جھوک ٹی وی نال ناراض ہن، انہاں دی کلیپنگ نہیں آئی۔ اور اوں توں بعد ہمیشہ جھوک ٹی وی نے وسیب دی ڳالھ کیتی ہے، وسیب دے لوگاں دی ڳالھ کیتی ہے اور وسیب واسیاں دی ڳالھ کیتی ہے۔ ساݙے اس سرائیکی وسیب وچ وسݨ والیاں جتنیاں وی قوماں ہن، او ساریاں ساݙے واسطے قابل احترام ہن، قابل عزت ہن۔ اور ایں وسیب وچ ٻولیاں ونڄݨ والیاں تمام زباناں ساݙے واسطے قابل احترام ہن، قابل عزت ہن۔ اڄ میرے ڈھیر سارے اڳواݨ میرے سامݨے موجود ٻیٹھے ہن، انہاں کوں میں گزارش کریساں کہ اگر تساں جھوک ٹی وی دے 2 سالاں دے اتے مطمئن ہیوے تے ول تہاکوں چاہیدا ہے کہ تساں جھوک ٹی وی دے ٻانہہ ٻیل بݨو، کیونکہ تہاکوں جیویں ساݙے نال محبت کرݨی چاہیدی ہے، اساں اوں محبت توں ہمیشہ محروم رہے ہیں۔ اور بہت مہربانی، تمام آوݨ والے مہماناں دا شکریہ ادا کرینا، تمام لیڈران دا شکریہ ادا کرینا، تمام فنکاراں دا شکریہ ادا کرینا۔ اور آخر دے وچ ایہا ڳالھ کریساں شاکر صاحب دی کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ جھوک ٹی وی ہمیشہ ایویں اپݨی آواز بلند کریندا رہسی، مظلوم لوگاں دے نال ساتھ ݙیندا رہسی اور ظالم جگیرداراں دے واسطے ننگی تلوار دی طرح کم کریندا رہسی۔ بہت شکریہ۔ اڄ ہک خوبصورت فوک آواز ہے میڈم نسیم سیمی، انہاں دے بیٹا مقبول کھرل ساݙے درمیان موجود ہن، انہاں واسطے ڈھیر ساریاں تاڑیاں مریسو۔ اور بغیر کہیں میں صوفیہ ملک صاحبہ کوں کہ تشریف گھن آسن تے اپݨی خوبصورت آواز دا جادو جڳیسن۔ میم صوفیہ ملک۔ السلام علیکم۔ سارے دوست ڄاݨدے ہوسن اقبال نسیم سیمی صاحب۔ اقبال۔ سارے سئیں ظہور دھریجہ صاحب، سئیں اجمل خاموش صاحب، رانا رضوان صاحب، لشاری صاحب، بشیر صاحب، تہاݙی نظر دوہڑا سئیں۔ پڑھاں بسم اللہ تے سبحان اللہ، لکھ شکر پڑھاں تساں آ ڳئے ہو۔ تہاݙی دید ݙٹھی تھئی عید مٹھی، اوئے قربان ونڄاں تساں آ ڳئے۔ تشریف رکھو سندھ ݙاڈھی، ہتھ پیر چماں تساں آ ڳئے ہو۔ ساری محفل تے تھیا رب راضی، اوئے میں خیرات ونڈاں تساں۔ کوئی چولے تے سیپ پاوے، ہائے ہائے۔ کوئی چولے تے سیپ ہووے، او رنگ بھاویں کالا ہووے، اوئے بندہ نیت دا ٹھیک ہووے۔ مار گھتئی شالا جند جیویں، رہ ڳیا جڳ تے جیوݨ دا۔ ہݨ اپݨے دشمن بݨ ڳئے، او پھٹ جگر ڳئے سیوݨ۔ میں پورے بھریندے کھڑے پیا، نمھی رہ ڳیا یار اٹھیوݨ دا۔ ݙس آپ نجو دے کیا رہ ڳئے، او ہک زہر پیالہ۔ جیویں ہک وچوں لکھ ماہیا، جیویں ہک وچوں لکھ ماہیا، تے مار گھتیندی اے، اوئے تیݙی چیرلی اکھ ماہیا۔ سوہݨا، اوئے پار نہ ونڄیں، نہ ونڄ وو یار ݙاڈھی اچی، نہ ونڄ وو یار ݙاڈھی اچی۔ ایݙا وی چھوڑا چھوڑا، ایݙا وی چھوڑا چھوڑا، جتنی ساݙی اے، نہ ونڄ وو یار ݙاڈھی اچی، نہ ونڄ وو یار ݙاڈھی اچی۔ مشہور مقام جدائی، اتھے اڄ کل بہت شکریہ مقبول کھرل صاحب۔ تشریف گھن آسن تہاݙی تاڑیاں دی گونج دے وچ صوبیہ ملہی۔ تے پہلے میݙے طرفوں تاکو صاحب کوں سلام تھیوے۔ تے میں گیت نال شروع کریساں۔